سلام علیکم برادر خوش آمده. اکانال تاش پوکر برادر عزیز نه باز ترینکای توشکه سبزیم خوشمندم مرحبا. بنویسیم برادر رو رقمای خلاصمون برای نه رقمای خلاصه رقمای خالی را بنویسیم بازی را میگذرونیم برادر عزیز بنویسیم نه چی بنویسیم همه کسا خوش آمده برادرم رقمای خلاصه شروع نه شروع نه همه کسا خوش آمده بنویسیم رقمای خلاصه برادر عزیز رقمای خالی را میگیریم بازی را سر میکنیم شروع نه بنویسیم علیکم با سلام اکا اسمت شیرینار خوش آمدی اکا جون بنویسیم برادر شیرینار همه کسا حضور نیست اکا جون خوش آمدی اکای اسمت شیرینار خوش آمدی اکا جون بنویسیم رقم دو اکا اسمت شیرینار بنویسیم رقمای خلاصه برادر عزیز بنویسیم خوش آمدی اکا اسمت شیرینار علیکم بس خوش آمدی اکا جون بنویسیم برادر رقمای خلاصه شیرینار رقمای خالی را بنویسیم شیرینار بنویسیم همه کسا خوش آمده برادر رقمای خالی را بنویسیم رقمی 1 3 4 5 6 7 خاله برادر عزیز بنویسیم رقمای خالی را همه کسا خوش آمده برادر عزیز رقمای خالی را بنویسیم
برادر عزیز همه کسا خوش آمده. شیرای نه چقدر که گفته بودیم 2-3 ساعت پس 2 ساعت پس افیر سر میتیم با من افیر سر دادیم. شیرای نه میدریم رقمای خالی را مینویسیم بازی را سر میکنیم. شیرای نه اکا اسمت شیرای نه خوش آمده اکا جون. مینویسیم برادر رقمای خالی هست. شیرای نه مینویسیم رقمای خالی را بازی را میگذرونیم. برادر هم کسا خوش آمده. شیرای نه ترینکای توجیک سر دادیم برادر رقمای خالی را مینویسیم بازی را سر میکنیم. برادر عزیز می نویسیم رقمای خالی از شیروی نه رقمای خالی را می نویسیم. برادر عزیز می نویسیم رقمای خالی از شیروی نه می نویسیم. برادر عزیز همه کسا خوش آمده. شیروی نه رقمای خالی از رقمای خالی را می نویسیم.
Салому алейкум ба ҳама. Алейкум ба салом акай восе шеринар хуш омадӣ акаҷон. Менависем рақамҳои холиро бародарои азиз менависем. Акай восе хуш омадӣ ака. Салому алейкум. Не акай шерали худа намондем раҷону эфира бародар ягон 1 соат 2 соат пеш киштадем бародар гуфтем як қадр кишем бояд дан гирифтем нав сар дидем акаҷон. Хуш омадӣ акай шерали. омадестем бародаро акай исма шенайн акай шерали омад акай восе омад бародари азиз ҳама каса омадестем шерназ бародари гире охи дурақами гире бачаҳои оча қартара кашидан гирем дурақами гире бародаро худаш ҳамин ина акай восе ҳам игро кай мана акай исмат ина акай шерали бародаро дурақами гире ис бародаро омадаан мегиран қартара кашем. акай восе акай шерали шерои нар менависем рақамҳоям менависем акай восе акай исмат акаи шерали шерои нар рақамҳои холиро менависем 1 3 4 5 6 7 холия бародаро менависем. бародаро ҳама каса хуш омада шерои нар лайкҳои бесима зане шерои нар медирем рақамҳои холиро мегирем. тамом акай шералӣ. мебуда ватсап хапателиса бародари азиз менависем акай восе акай вай менависем шерои нар рақамҳои холиро менависем. менависем бародаро рақамҳои холи аста шерои нар рақамҳои холиро менависем. ҳама каса хуш омадед.
برادر عزیز می نویسیم، همه کسا خوش آمده. شیرای نر رقمای خولی را می نویسیم. سلام علیکم. علیکم با سلام مکای پرویز. شیری نر خوش آمدی اکا جون. لایک هم می برداری. خوش آمدی اکا. اکای پرویزم خوش آمدی. زنده باشی اکای پرویز. شیری نریت گپا در زمین میمونی اکا جون. زنده باشی. برادر 7-8 نفر شدیم افیر در لایکوی به اسم پابراتس که میزنیم میدونیم رقموی خولی را بگیریم. شیروی نر می نویسیم. برادر عزیز هم کسا خوش آمده. رقموی خولی را میگیریم. سه شش هفت اکای شیرالی. 3-6-7. برادر عزیز می نویسیم اکای شیرالی. یا بازی از زوادید که شیری نار اکای شیرالی زوادید که بازی ها. برادر رقم 1-4-5 کی میگیره؟ 1-4-5 شیروی نار می نویسی. می نویسیم برادر رقم 1-4-5 خوله شیروی نار می نویسیم. رقم خولی را بازی را سر میکنیم. اکای واسه نویس اکا. برادر عزیز می نویسیم رقم 1-4-5 شیروی نار خولی های می نویسیم. اکای شیرالی شیر نوز واتساپ بوده پدلیسا کرده سه موزی همه میبی اکا جون. یا بوزه شیر نار یا زوادید که بام.
برادر همه کسا خوش آمده می نویسین سوپر چلاویک رقم 145 خوش آمد یکا علیکم با سلام اکای سوپر چلاویکم خوش آمد یکا رقم 145 چرا نه اکای سوپر چلاویک قطعی اکای اسمت چرا نه سموتون پارت یکا جونو بازی را سر میکنی خوش آمد یکای سوپر چلاویک خوش آمد یکا جون اکای اسمت شیری نر سمتا پارت یکا جون بازی را سر میکنیم قطعی اکای سوپر چلاویک اکای اسمت هستی افیر داکا اکای سوپر چلاویک قطعی اکای اسمت شیروی نر سموتون پارت خارترم میکشید اسم اکای اکای اسمت چی؟ اکای اسمت سمتا می پارتو شیر نار اکای اسمت شیری نر هستی افیر داکا جون سمتا پارتو بازی را خارتر کشیم شیروی نر اکای اسمت شیری نر اکای اسمت شیری نر بیو سمتا پارتو اکا جون بازی را یک گرم کنیم شیری نر اومد اکای سوپر چلاویک شیری نر نو اومد زنده باشی اکای پرویزم زنده باشی اکا جون برای لایکو زنده باشی اکا شیری نری اکای پرویز زنده باشی اکا جون تمام اکا جون همین درکار شد زنگ بزنم تا اکا جون زنده باشی تمام اکای پرویز شیری نر اکای اسمت آه؟ جواب نداد اکای اسمت بخوام ایفیر پرومدگه نمبرش هست از رقم شخوری تو بودی که مکسبیرم مرحمت رقم دیرم خمیده بودم برادر عزیز رقم دیگه کی میگیره رقم دیگه شیروی نه می نویسی برادر رقم دیگه کی میگیره شیروی نر می نویسی شیروی نر رقم دو موندگه رقم دیگه کی میگیره برادر عزیز می نویسی برادر عزیز رقم دیگه کی میگیره می نویسی تمام اکای شیرال شیرنر یک کروب میکشم اکای سپر چلاویک در 6 نفر میکشم شیروی نر بگیریش 1500 روبلی برادر عزیز 1500 روبلی
تمام اکا جون میکشم کارتا را. رفتیم برادرو. 1 2 3 4 5 7 1 رفتیم برادر. 1 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 تا برادر این اینجا میسه یا برمه خانم کارتا را میکشویم. اکای شیرالی رقم 3 6 7 900 روبل داری. اکای اسمت نیسته. اکای سوپر چلاویک رقم 1 4 5 0 0 برادر عزیز کسی میزنه 1500 روبله اوش شوه. 1500 روبله. رفتیم برادر. رقم 1 22 تا. رقم 3 20 تا. رقم 4 20 تا. رقم 5 11 تا. رقم 6 10 تا. رقم 7 10 تا شیروینا. رقم 1 اکای سوپر چلاویک شیرنا رقم 1 با 22 1500 روبله داری اکا جون. می نویسیم برادر رو رقم های پافتار شیروینا رو می نویسیم. پافتار اکای شیرالی. اکای سوپر چلاویک شیرینار نویس اکا جون. پافتاری شیرینار نویس. اکای سوپر پافتور اکای سوپر چلاویک برادر رو رقم دیایش کنم بگیره. در 6 نفر میکشم تو برادر ها اومدن 6 نفر میکشیم. 1500 روبله. نه اکای سوپر چلاویک 1500 روبله. 1800 نه 1500. رفتیم برادرو. 1 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 3 4 5 6 7 برادر عزیز 1 2 3 تا همه پافتوره 0 0 5 6 برادر عزیز یا برمه خانم کارترم میکشیم. شروع نه یا برمه خانم کارترم میکشیم. اکای سوپر چلاویک رقم 1 4 5 600 روبل داری. اکای شیرالی رقم 3 6 7 0 0 برادر عزیز کسی میزنه 1500 روبله اوش شوه. شروع نر میریم. رقم 1 11 تا. رقم 3 10 تا. رقم 4 21 تا. رقم 5 20 تا. رقم 6 21 تا. رقم 7 20 تا. شروع نجا وارش دیگه. رقم 4 با 21. رقم 6 برادر با 21. رقم 4 6 هرچه برادر وارد اون کس میدره.
700 میشه 700 میشه برادر 700 روبلی که اون کس میدره برادر شیروی نر مینایسیم اکای سپر چلاوی اکای شیرالی شیر نر نویس اکا جون دروی اگه رقم داد دروی ندروی با کشم داد 2 نفر شیروی نر مینایسیم برادر بیرون دگی شیروی نر همه کسخش اومده برادر رو بارش اگه 700 روبلی رقم 1 3 5 7 کی میدره شیروی نر کش تمام برادرم میکشم در 2 نفر کارترم میکشم شیروی نر در 4 6 میکشیم کارترم تمام اکاو میکشم کارترم کسی میزنه برادر رو بگیرش همو بگیرش 1500 روبلی بگیرش اوشا کسی میزنه شیروی نر میریم برادر عزیز کارترم میکشیم رقم 4 6 4 6 4 6 4 6 برادر عزیز 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 تا این اینجا میسه بر میخونم اکای سوپر چلاویک رقم 4 600 روبل داری اکای شیرالی رقم 6 0 0 برادر عزیز کسی میزنه 1500 روبل اوشو شوا شیروی نر میریم رقم 4 رقم 4 20 تا رقم 6 رقم 6 12 تا شیروی نر رقم 4 اکیه اکای سپر چلاویک یا بردگه اکا جان اوشوا رقم 4 با 20 1500 روبل دوری اکا شیروی نر می نویسیم رقم های پافتورا برادر عزیز می نویسیم اوشوا بله برادر اوشوا کسی میزنه اوشوا اکای سپر چلاویک رقم ها دا می نویسی پافتوری اکا جون نویس پافتور اکای پس ای مای خوب تمام اکای شیرالی زنده باشی اکای سپر چلاویک رقم چند بود 1 4 1 4 5 برادر عزیز می نویسیم شیروی نه هیچ کس نیست می بیان اکای شیرالی از برادر همشون می بیان شیروی نه شیری نر اکای عزیز می نویسیم شیروی نر رقم 2 3 6 7 کی می داره 2 3 6 7 اکاو می نویسیم برادر همه که سخش آمده می نویسیم رقم های خلاص شیروی نر می نویسیم شیروی نر می نویسیم رقم های خلاص برادر عزیز رقم های خلی را می گیریم شیروی نر می نویسیم رقم های خلاص برادر عزیز می نویسیم کسی سپیچلایک نویسونده رقم 1 4 5 شیروی نر همه که سخش آمده شیروی نر رقم های خلی را می نویسیم رقم 2 3 6 7 خلی برادر رو رقم های خلی را می نویسیم
بنویسیم شروع نه رقم های خلاصه بنویسیم. شروع نه بنویسیم رقم 2 3 6 7 خله برادر 2 3 6 7. شکل هفتانه
شعرهای نر می نویسیم، رقم های خالی است. برادر عزیز می نویسیم. می نویسیم برادر، رقم های خالی را می نویسیم. برادر همه کسا خوش آمده. می نویسیم رقم های خالی را.
بنویسیم برادر و رقم های خلاصه شروع نرم بنویسیم اما کسی خوش اومده. رقم 2 3 6 7 موندگی برادر عزیز بنویسیم. بنویسیم برادر همه کسی خوش اومده رقم های خالی را بنویسیم 2 3 6 7 برادر خالی خوشمند و مرحمت 300 روبله برادر عزیز بگیرش 1800 روبله برادر عزیز بنویسیم. رقم 2 3 6 7 خالی
менависем бародари азиз, рақамҳои холиро менависем. менависем бародари азиз, рақамҳои холӣ ҳастанд. менависем бародари азиз, рақамҳои холиро менависем. менависем бародаро, рақамҳои холиро менависем. тамом акай Парвиз, зинда боши акаҷон, барои лайкот зинда боши, шеринар зинда боши акаҷон. акай Парвизҷон, саломатиё чӣ хела ака? Саломатиё.
Akay Parviz Masiye Firda Şerna. بنویسیم برادر رقمای خالی را بنویسیم. شروینر رقم 2 3 6 7 خالی. برادر عزیز بنویسیم رقمای خالی است. شروینر بنویسیم. اکای یک میلیون اکا 500 خوش آمدی اکا جان. بنویسیم رقمای خالی. خوش آمدی اکا. بنویسیم رقمای خالی. 2 3 6 7 خالی. شروینر بنویسیم رقمای خالی هستن. بنویسیم.
شعرهای نر می نویسیم رقم های خالی است. می نویسیم شعرهای نر رقم های خالی را می نویسیم. بنویسیم برادر عزیز رقم های خالی هست. شعرهای نر رقم های خالی را میگیریم بازی را میگذرونیم.
менависем шерои на рақамҳои холӣ ҳастанд менависем. Акай Умарали хушомадӣ ака 300 рублай шернар я рақам 300 рублай вигириш 1800 рублай шернар рақами 2367 мондага 2367 ака хоҳишманд бошем марҳама. шерои нар 67 нафарем эфирда бародари азиз рақамҳои холиро менависем рақами 2367 мондага шерои нар рақамҳои холиро мегирем бозиро сар мекунем 300 рублей як карта 300 рубл бародаро вигириш 1800 рублей рақамҳои холиро менависем бародари азиз менависем рақамҳои холиро менависем бозиро сар мекунем акай Умарали рақамта гавзан ака 2367 холия шерои нар менависем акай Умарали шернар таги видеови шернар номрои карта закрепит карга да карта сумта парто акаҷон чек дада ватсап мо равона ки ту иштирокчии бозӣ мешави шернар бародари азиз менависем рақами 367 мондага 367 бародари азиз менависем менависем шерои нар рақамҳои холӣ ҳастанд менависем ҳама каса хушомадед бародаро рақамҳои холиро менависем шерои нар менависем 4-5 нафар шем эфирда шерои нар ина бо эфирам сар додем рақамҳои холиро менависем рақами 367 холия бародари азиз менависем бале бародаро я рақамӣ мегирем бозиро гарм мекунем шерои нар менависем бародаро 5-6 нафарем эфирда шерои нар рақами 367 мондага бародаро 300 рублей як карта мегирем 367 мегирем картаро мекашем шерои нар менависем шерои нар менависем рақамҳои холӣ ҳастанд менависем бародаро ҳама каса хушомадед менависем рақамҳои холӣ ҳастанд менависем акай Аҳмад хушомадӣ акаҷон рақами 36 акай Аҳмад бародаро рақами 7 ки мегирад рақами 7 ки мегирад шерои нар акай Умар қатъи акай Аҳмадҷон сумтона партои акаҷон рақами 7 ки мегирад шерои нар менависем 36 бародаро рақами 7 ки мегирад ина бозиам бози тринка чӣ хеле ки гуфта будем сар метем баъди 2-3 соат пас ина бозиро сар додем шерои нар хоҳишмандон марҳама рақами 7 мондага бародари азиз 7-8 нафарем шерои нар дар эфир менависем рақамҳои холиро акай Аҳмад алейкум басалом акаҷон хушомадӣ
اومد اکایی با شیف ایجا بیو شروینار مرد اکای ترینکت تیجی سلام علیکت با سلام شرینار من نویسیم رقمای خالی را رقم یافت موندگه برادر عزیز رقم یافت موندگه شروینار من نویسیم برادر همه کسی خوش آمده من نویسیم رقمای خالی هست شروینار من نویسیم برادر عزیز می نویسیم رقم های خلی هست شیروی نر می نویسیم هفت اکای احمد هفت هم بگی میگه اکای احمد هفت هم بگی میگه اکای احمد اومد سموشون اکای احمد 1500 بولام شیف نویسونده اکای احمد هفت هم بگی 1500 اومده برادر سمی هم اومد کارترم میکشیم اکای عمرالی هم اومد تمام برادر کارترم میکشیم شیروی نر می نویسیم میریم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیروی نری ابور میخونم بود خط گوش میکنیم برادر عزیز یا بور میخونم کارترم میکشم اکای سوپر چلاوک رقم 1 4 5 1200 روبل داری اکای عمرالی رقم 200 اکای احمد رقم 367 شرینت 600 روبل داری اکا جان کسی میزنه 1800 روبل اوش شوا شیروی نر رفتیم سلام علیکم اکا جان تمام اکا عزیز جان شیرنر هم لایک ازن شیرنر تمام برادرم میریم رقم 1 رقم 1 22 تا رقم 3 10 تا رقم 4 12 تا رقم 5 20 تا رقم 6 20 تا رقم 7 11 تا شیروی نر رقم 1 اکای سوپر چلاوک اوشو چوا اکا جان رقم 1 با 22 1800 روبل داری شیرینر شیروی نر می نویسیم رقم های پافتورم می نویسیم اکو می نویسیم اکای احمد اکای سوپر چلاوک اکای مرالی اکای عزیز می نویسیم برادر رقم های پافتورم می نویسیم اکو می نویسیم 3 و 6 اکای احمد پافتور 3 و 6 اکای سوپر چلاوک نویس اکا جون رقم تا اکای عزیز نویس اکای عمرالی شیرینر افیر دستی نویس اکا جون 4 5 اکای سوپر چلاوک 4 و 5 اکای سوپر چلاوک برادر رقم 1 2 7 کی میگره 1 2 7 برادر عزیز می نویسیم همه کسا خوش آمده شیروی نر می نویسیم رقم های خولی هسته می نویسیم شیروی نر می نویسیم اکای عمرالی اکای عزیز شیرینر می نویسیم
برادر رقم 127 تا کی میگیره؟ 127 شیروی نر مینویسی. شیروی نر مینویسی. 7-8 نفریم برادرای افیر در رقم 127 موندگه. اکای عمر علی مینویسیم. اکای عمر علی شیری نر مینویسیم. اکای عمر علی هستی افیر در اکا جون مینویسیم. رقم خولی را مینویسیم. شیری نر مینویسیم. شیروی نر مینویسیم. رقم های خولی هست برادر عزیز. رقم های خولی را مینویسیم. اکای عمر علی شیری نر نویس رقم تا اکا جون. رقم 127 خوله اکای عمر علی برادر که نه اومده اما کسا خوش آمده شیروی نر رقم 127 خوله می نویسیم. شیروی نر می نویسیم. اکا سپر چلوک روزی اکا جون در 4 رقم کشم خاطر یکون. اکا سپر چلوک شیری نر کشم در 4 نفر می نویسیم. اکا سپر چلوک شیر کش برد تمام برادر در 3 4 5 6 میکشم یکون دورا گیر. اکا اسمت خوش آمدی اکا جون. رقم 2 اکا اسمت 2 3 4 5 شام بود شف نه دورا گیر میگه نه اینو رقم های چند بوده 3 4 5 6 برادر رقم 1 کی میگیره؟ 1 ایش که نمیگیره در 5 کارتا کشون. برادر عزیز یکون در 5 کارتا میکشم شیروی نر با ایکون پر میکنیم شیروی نر 2 3 4 5 6 تا یک اکای عمر علی 1 2 3 4 5 6 رقم 7 کی میگیره برادر رو؟ رقم 7 هم گیره برادر عزیز پر شوه کارتا را کشیم. می نویسیم برادر رو. شیروی نر می نویسیم. رقم 7 موندگه 7 اکای محمد. اکای محمد خوش آمدی اکا جون. اکای اسمت ختم اکا جون خوش آمدی. رقم 7 اکای محمد. برادر سموی هم می پارتیم کارتا را می کشیم. اکای عمر علی شیر نر رقم تا اکای عمر علی پاس کری اکا جون رقم تا تمام اکا حوزی تمام اکای محمد شیر نر سم تا پارتو اکای عمر علی سم تا پارتو اکا جون بکسیم بدار شیف رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیروی نر میخونم کی سم نداره شیف اسمت عمر محمد می نویسیم برادرم می نویسیم. رقم های خولی را می نویسیم. لایک های به اسم برادرم پابراتس که میزنیم 10 نفر میفیرده شیروی نر لایک های به اسم پابراتس که میزنیم میدرویم رقم که خولی شد سراز رقم هم میگیریم برادر عزیز. اکای اسمت اکای محمد اکای عمر علی هم خیلی برادر عزیز شست دیگه شیروی نر بازی خنک نشوه.
Акай Абдулҳай Шеринар як карта 300 рубля якаҷон, вигириш 1800 рубля якаҷон. Оя картаҳо пура якаҷон, тоқати картаҳои холӣ мешава Шеринар, сразу навис карти холия. бародаро шуст вигириш Шеринар, сумоя парту якаҷоно хунук нашава бозӣ. Айма гузашт мега акай исмо. Акай исма Шеринар чека васаб да парту акаҷон. Айма гузашт. бародаро 12 нафар шем дар эфир Шеринар лайкҳои бесима по-братски мезанем, медроем. Акай исма Шеринар акаҷон сумуд наомада, чектан васаб да парту акаҷон. Омад акай исма Шеринар сумуд омад. Акай Муҳаммад, акай Умарали Шеринар сумотона парту якаҷон. Аз на чанд сумома? Акай бахам акай Муҳаммад. Ай номи Хотам, акай Хотам Муҳаммад. Акай Муҳаммад 00. Акай Умарали бачаё часунта парту Шеринар. Акай Умарали Шеринар парту сумта акаҷон. бародаро 14-15 нафар шем Шеринар лайкҳои бесима по-братски мезанем. Акай исма Шеринар ҳам тақдири да боша акаҷон мезани Шеринар. Барои коро зиқӣ намекуне бародар азиз, ҳам тақдир насиб боша мезани акаҷон. Акай Умарали Шеринар ҳасти эфирда акаҷон парту сумта бозира хунук нака ака. Рақам чамд акай Умарали? бародаро рақам яка ҳамон кас мегира? Шеринар рақам яка. Шеринар ҳастай он рақам яка мегирифтаги бародарои азиз менависем. бародаро розие рақам яка ҳуй намекунем, 6 картара мекушом ако. Розие? ё айсари нав кашум ако. бародаро рақам яка ки мегира? Шеринар. тамом акай исмат аз сарам мекашам акаҷон. Рақам як пустоя Шеринар. бародаро 14-15 нафар шем Шеринар ҳам лайкҳои бесима по-братски мезанем, медроем. значи акай Умар бромар рафт ҳамихе. рафтем бародаро. 2 3 4 5 6 7. 2 3 4 5 6 7. 2 3 4 5 6 7. бародари азиз 1 2 та 3 та инҷа меса Шеринар я бор мехонам картара мекушам. акай Аҳмад рақами 3600 акай Супер Человек рақами 45 2400 рубл дори. акай Исмат рақами 200. акай Муҳаммад рақами 700 бародар азиз. рақам як пустоя каси мезана бародаро 1500 рубле ош шава Шеринар. 1500 рубле ош шава. рафтем бародаро. рақами 2. рақами 2 20 та. рақами 3. рақами 3 22 та. рақами 4. рақами 4 12 та.
رقم 5. رقم 5 11 تا. رقم 6. رقم 6 10 تا. رقم 7. رقم 7 10 تا شیرای نر. رقم 3 اکای کیا شیف؟ اکای احمد اوش چا شیر نر. رقم 3 با 22,500 روبله داری اکا. اکای احمد گفته شیف. اکای احمد اوش چا اکا. پافتور اکای احمد اکای سوپر چلاوی اکای محمد یک 7 اکای احمد رقم 1 6 اکای سوپر چلاوی رقم چند بود 4 و 5 اکای اسمت پافتور اکای اسمت چند بود اکای اسمت رقم 2 برادرها رقم 3 کی میگیره شیرای نه رقم 3 کی میگیره 12 13 نفر برادرها رقم 3 موندگه کی میگیره 3 اکای اسمت 3 هم اکای اسمت گرفت 2 3 اکای اسمت کسی نداره شیر اکای اسمت نمیگیری نه 3 برادرها کی میگیره اکای اسمت 3 هم میگیری و دی اکا شیرای نر می نویسیم بخشش تمام اکای اسمت شیر نر 100 خویزه اکا جون برادر رقم 3 کی میگیره رقم 3 برادر اون کس هستن میگیره برادر 10 12 نفریم رقم 3 موندگه شیرای نر رقم 3 هم میگیره تمام اکای سوپر چلاویک رقم 3 اخد گیر مده اکا تمام اکای احمد جون شیر نر اکای سوپر چلاویک مون یکم نویسند اکا جون با هم سبب در اکای سوپر چلاویک میتیم شیر نر خاطرم میکشیم اسمت 600 روبل محمد چی؟ اکای سوپر چلاویک رقم 3 هم نویسه شد اکای اسمت 600 اومد اکای اسمت شیری نر سمود اومد اکا جون اومد شیرای نر رفتیم 1 2 3 4 هم بودم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نر یه بار میخونم خاطرم میکشم اکای احمد رقم 1 6 900 روبل داری اکای سوپر چلاویک رقم 3 4 5 1500 روبل داری اکای اسمت رقم 2 300 روبل داری اکای محمد رقم 7 00 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شوا شیرای نر میریم رقم 1 رقم 1 10 تا رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 11 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 10 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 20 تا شیرای نر رقم 2 اکای
اکا اسمت اوش چوا اکا جان رقم داد با 22,800 روبل داری اکا. بنویسیم برادرها رقم های پفتارم بنویسیم. شیروی نر بنویسیم. اکای محمد 7 2 اکای اسمت پفتار. بنویسیم برادرها رقم های پفتارم بنویسیم. 3 و 4 اکای سوپر چلوی. تمام اکای اسمت 7 تا خودت مینوس میکنیم اکای جان. 3 4 7 پفتار اکای احمد 1 و 6 اکای اسمت 2 بود. برادر رقم 5 کی میگیره؟ رقم 5 شیروی نه. اکای اوتو میگه الان میست کو. اکای محمد چی میگه؟ 7 اکای محمد اکای اسمت مینوس کنم. 300 روبل اومده. این دفعه میست میکنیم 300 روبل اومده. اکای اسمت شیری نه. اومد اکای محمد شیر نه اومد. تمام اکای جان مینوس نمیکنم شیر نه اگر خوی ای دفعه مینوس میکنم. رقم 5 کی میگیره برادر؟ رقم 5 خودش هو اکای جان. اکای عثمان خوش آمدی اکای جان. 300 روبل. بله اکای جان 300 روبل شیری نه بگیرش 1800 روبل. برادر رقم 5 کی میگیره؟ تمام اکای عثمان رقم 5 اکای جان پارت سومتا. اکای اما شیرنا دیر کرد اکای جان اکای عثمان مون گرفت شیری نه اگر نگیره در خودت می نویسی. تمام اکای عثمان 6 شیر نه کسیم نداره شیر. اکای عثمان 6 شیر نه کسیم پارت اکای جان. نمره کارت تاگی ویدیو دست اکای جان. رفتیم برادرو. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نره بور میخونم. یا بور میخونم کارترم بکشم اکای وای شیر نه شست رگیر اکای عثمان شیری نه. برادر 15 16 نفریم شیرای نره هم لایک های بیسم پابراتس که میزنیم بدروی. اکای عثمان نداره تمام شد. سلام علیکم براتو بوزی سوز رفته زکاب نیست. زنده باشی اکای اسلام خوش آمدی اکای جان. علیکت با سلام برادر عزیز. برادر یه بار میخونم با دقت گوش میکنم. پلی اکای عثمان هم اومد یه بار میخونم کارترم میکشم شیروی نه. اکای محمد رقم 700 اکای اسمت رقم 2800 روبل داری. اکای سوپر چلویک رقم 3 و 4 900 روبل داری. اکای احمد رقم 1 و 6 300 روبل داری. اکای عثمان رقم 5 00 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شوا شیروی نه. رفتیم رقم 1 رقم 1 10 تا. رقم 2 رقم 2 11 تا. رقم 3
رقم 3 20 تا. رقم 4. رقم 4 3 کرول. رقم 5. رقم 5 22 تا. رقم 6. رقم 6 20 تا. رقم 7. رقم 7 22 تا شیروی نر. رقم 4 با 3 کرول اکایی. اکای سوپر چلاوک رقم 4 با 3 کرول 1800 روبل داری بچه چا. می نویسیم برادر از علیکم با سلام اکای نسیم جان شیر نر. خوش آمدی اکام. خوش آمدی. هفت اکای محمد. شیروی نر می نویسیم رقم های پفتارم می نویسیم اکو می نویسیم. 2 7 اکای پفتار اکای سوپر چلاوک 3 و 4 و 1 و 6 اکای با اکای اسمت شیری نر. رقم 7 اکای محمد من پفتار درآمد اکای اسمت شیری نر. رقم 2 و 5 موند اکای اسمت شیری نر. اکای عثمان نویس رقم پفتار اکا جون. تمام اکا جون 7 خودت مینوس میکنم 7 در نام اکای محمد نویسم هم خیلی اکا جون. تمام اکا جون هو تمام اکا برادر رقم 5 کی میگرد اکای عثمان شیری نر رقم 5 در پفتار میدره اکا جون. اکای عثمان شیری نر نویس. اکای عثمان هست سفیر در اکا جون رقم 5 در پفتار میدره. اکای نسیم جان شیری نر رقم 2 اکای اسمت مونه اکای نسیم جان شیری نر. رقم 5 هم میگیری اکای نسیم. نه دو اکای اسمت 7 اکای محمد پروسا پل اینا اکای محمد این اسمت اکای نسیم شیری نر رقم 2 زینی تا پفتار درآمده کن اکا جون. همه خلایده اکا جون 5 بگی تمام اکای نسیم جان سوم تا پرتو اکا. کی باز پرته رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیروی نر بر میخونم کارترم میکشم. میخونم برادر گوش میکنیم. اکای محمد رقم 7 00 اکای سوپر چلاوک رقم 3 و 4 2100 روبل داری. اکای احمد رقم 1 6 600 روبل داری. اکای اسمت رقم 2 1200 روبل داری. اکای نسیم رقم 5 300 روبل داری برادر عزیز. کسی میزنه 1800 روبل اوش شوا شیروی نه. رفتیم رقم 1 رقم 1 20 تا. رقم 2 رقم 2 22 تا. رقم 3 رقم 3 20 تا. رقم 4 رقم 4 11 تا.
رقم 5. رقم 5 11 تا. رقم 6. رقم 6 20 تا. رقم 7. رقم 7 31 تا شیروی نه. رقم 7 کیه؟ اکای محمد اوش چاشی نه. رقم 7 با 31800 روبل دوری شیری نه. می نویسیم شیروی نه. رقم های پافتورم می نویسیم. اکای محمد اوش چواکا جون. برادرم می نویسیم رقم های پافتورم می نویسیم. شستری برادر عزیز. هفت اکای محمد. هفتاد 1 6 اکای وای. 7 اکای محمد. 3 اکای سوپر چلاویک. اکای نسیم نویس شیری نر. اکای محمد هر دوشا دا خودت نویسیم اکا جون. اکای نسیم هفتاد نویسیم. چی؟ 72 میگم. 75. تمام اکا جون. برادر رقم 4 کی میگرد؟ 2 دا اکای اسمت نویسه. 7 اکای محمد. ای پلی اکای محمد میشه. برادر رقم 4 کی میگرد؟ رقم 4 تمام اکا جون. 4 ایش که نگرفتم. 4 پاس اکای سوپر چلاویک پاس داد. 3 دومت. برادر رقم 4 کی میگیره؟ شیروی نر می نویسیم. 13 14 نفریم شیروی نر دایفیر. رقم 4 موندگه. رقم 4 میگیریم. خاطرم میکشیم. شیروی نر می نویسیم. اکای احمد رقم 4 میگیری؟ شیروی نر می نویسیم. رقم 4 موندگه کی میگیره؟ احمد دور مدیونه. اوکی. دا 1 6 پافتور اکای احمد. پافتور رسونه 1 6. برادر رقم 4 کی میگیره؟ شیروی نر می نویسیم. بلیت چانسومه برات. اکای اسلام شیر یا رقم 300 روبل شیری نر. بگیریش 1800 روبل اکای اسلام. رقم 4 اکای سوپر چلاویک دروم. رقم همه پافتور. اکای اسلام شیر نر 300 روبل یا رقم شیر نر. بگیریش 1800 روبل برات عزیزم. همه پافتور. شیروی نر رفتیم. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. شیروی نر یا برمه خونم قرطرم میکشویم. اکای سوپر چلاویک رقم 3 و 4 1500 روبل داری. اکای محمد رقم 7 1200 روبل داری. اکای نسیم اکای سوپر چلاویک رقم 3 و 4 1500 روبل داری. اکای محمد رقم 7 1200 روبل داری. اکای نسیم رقم 500. اکای اسمت رقم 2. اکای اسمت رقم 200. اکای احمد رقم 1600. برادر عزیز کسی میزنه 1200 روبل اوش شوه. 1800 روبل اوش شوه. رفتیم برادر. 1200 اپا چه وقت خوشش دکنه چه
1200 ای پولی های ای های اومدن این مینوس نکنه تمام. برادر از پلنگ رقم خود هست. سلام علیکم علیکم با سلام اکای پلنگ میشه و رقم خود رفتیم برادرو اکای اسم شیرینر 1200 روبل داره شیرینر کسی میزنه 1800 روبل اوش و شیرینر رفتیم رقم یک رقم یک 11 تا رقم دو رقم دو 11 تا رقم سه رقم سه 10 تا رقم چهار رقم 4 12 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 10 تا رقم 7 رقم 7 21 تا شیروی نه رقم 7 اکای کیا اکای محمد اوشو چواش نه رقم 7 با 21800 روبل داری اکا شیروی نه می نویسیم رقم های پاکتورم می نویسیم می نویسیم شیروی نه رقم های پاکتورم می نویسیم سه اکای سوپر چلاویک اکای پلنگ شه نه رقم 4 اکای سوپر چلاویک منپس کر میتونی گیری اکا اکای اسمت اکای محمد اکای اسلام شیروی نر می نویسیم 1 و 4 اکای محمد هفتور اکای نسیم رقم چند بود اکای نسیم اکای احمد رقمی اکای بعد چند بود نسیم میشه و اکای میرزا شینر نشته کم اکای جان 100 ویزم سلامتی خودت خوبه اکا اکای نسیم رقم چند بود 5 اکای نسیم ایستادگه اکای ایستادگه شیری نر اکای احمد 1 4 6 اکای وای اکای محمد قطعی اکای اسمت رقماتون هم میگیری اکا جونو نه نویسونده چه 2 7 اکای محمد دیا دا اکای اسمت نویسه خونده سم اکای اسمت شیری نر خونده سم نو نویسوندی رقم 6 اکای نکروز 300 روبل اکای میرزا شیری نر اکا جون 300 روبل یک قرطه ویگریش 1800 روبل شیری نر ویگریش 1800 روبل محمد 7 دور میگیره نه خود دوشه دا اسمت نویسه هفته خودش داد برادرها اکای نکروز شیری نر سوم تا پارتو اکای نکروز اکای نسیم دور سوش 600 روبل نسیم دور اسم ندارم اسم ندارم ها این اکای اسمت اوخی اکای محمد میرسونه میو خط سعی رقم خوش بنویسه نه خود دو اکای اسمت میدونم من نوشتم همام اکای اسمت اکای نکروز شیرین سوم پارتو اکا جون پورا سوای میگه پلی ما ایسته میگه اکای اسمت اکای محمد میرسونه تمام همام اکای اسمت همه خیکاده سم اکا جون شیروی نر همه کسا خوش آمده لایکای به اسم پابرات که میزنه میدرویم رقموی این دفعه که خولیش شیروی نر سرازم میگیریم اکای نکروز سوم پارتو اکا جون همام اکای محمد شیرین 100 ویزه نه اکای پلنگ و شیرین پلنگ شیرین اکای
акай Аҳмад мон дар рақами 1-4 дуромад акаҷон. акай Некрус Шеринар сум парто ака на партои рақами 6 холӣ кунум. бародаро наомадаст Некрус. бародаро рақами 6 ки мегира акай паланг мегири рақами 6 ака. навис акаҷон навис. бародаро рақами 6 ки мегира рақами 6 мондага бародаро акай Некрус мон ба хиёлум буромар рафт. тамом ака сум та парто 300 рубл акай паланг Шеринар шустирги Шеринар. тамом акаҷон айхтай акай паланг Шеринар рақами 6 айхтай сум та парто ака. акай лайк хуш омадӣ акаҷон лайк барои лайк зинда бошӣ. акай Исмат Шеринар ами акай паланг мостум шапарто акаҷон қартара мекашон. акай паланг Шеринар шустирги Шеринар бозия хунук наку. тамом акай паланг омад акаҷон. шерои нар қартарам мекашем. ҳама каса хуш омаде акаҷонор лайкҳои бесма пабраси мезанем медурем рақамҳои холира мегирем. рафтем бародаро 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 шерои нар яб бародар азиз як бор мехорум бо диққат гӯш мекунем. акай супер человек рақами 3200 рубл дорӣ. акай Аҳмад рақами 1400 акай Насим рақами 7300 рубл дорӣ. акай Муҳаммад рақами 2400 рубл дорӣ. акай Исмат рақами 2200 рубл дорӣ. акай Паланг рақами 600 рубл дига дорӣ акаҷон. каси мезана 1800 рубле ош шава. 1800 рубле ош шава. рафтем рақами 1 рақами 1 20 та. рақами 2 рақами 2 11 та. рақами 3 рақами 3 10 та. рақами 4 рақами 4 22 та. рақами 5 рақами 5 10 та. рақами 6 рақами 6 11 та. рақами 7 рақами 7 21 та шероина. рақами 7 21 та. бародар азиз рақами 4 ба 22 ошучава акай Аҳмад ошучава акаҷон рақами 4 кади ба 22 1800 рубл дига дорӣ. менависем бародаро рақамҳои холирам менависем ако. не акай лайк намешава акаҷон намешава Шеринар. шерои нар менависем рақамҳои пафторам менависем. пафтор акай Аҳмад 1 4 7
تمام اکای محمد. اکای وای نوی چانسم اکای سفرالی. اکای سفرالی شیری نر. 335 کی میگیره؟ اکای اسمت رقم 2. اکای نسیم جان رقم 35 کدومش میگیری؟ اکای نسیم جان شیری نر رقم 35 کی بود؟ شیر 5 کی بود 35 5 اکای نسیم رقم 3 کی میگیره شیروی نر رقم 3 می نویسیم شیروی نر رقم 3 موندگی های. اکای سفرالی شیری نر یا رقم پس 10 منت پس میدونم تمام اکای سپرچلای گام نیست اکا جون. اکای سفرالی شیری نر رقم 300 روبل اکا یا رقمی میگیری 300 روبل بگیریش 1800 روبل 7 کارتا پرشد 1800 روبل بگیریش شیری نر رقم 3 موندگی اگر گیری اکا جون مرامات اکای سپرچلای گمون پاس که برادر رقم 3 کی میگیره شیروی نر 20 نفر میفیرده برادر رقم 3 موندگی های بگیریش تمام اکای سفرالی شیر نر سوم تا پارتو اکا جون 300 روبل پارتو شیر نر تو اکای سفرالی مصوم شا پارتن یک کارتر هم میشوریم شرمانده میکنیم همین که سوم شومد سرازم میکشیم اکای چه ماتو سخرایی بکنم دیر میشوند اکای سفرالی شیر نر های سخرانی نک واتساپ شیر نر هم سوم تا پارتو سومت بیا تمام واتساپ هم میتونی بعدی بوزی هم سخرانی کنی میشه اکا جون رقم 3 اکای سفرالی اکای سفرالی شیر نر دامید زبیربانک 300 روبل پارتو اکا جون بعدی بوزی میتونی سخرانی کنی نمرو مونو اکا جون پروس های پارتو سومکی بوزی خنق نشه و شیری نر تمام اکای سفرالی 6 شیر نر بوزی خنق نکه اکا تمام برادر کارتش هم میکشم شیروی نر اکای سفرالی اومد هوی میکنیم شیروی نر رفتیم 1 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیروی نر اکای سفرالی از سومش میبه کارتر سراز هوی میکنیم گرموگر
Akay Safarali Sherinar agar nagiri Sherinar pas nayus aka jon. Pas nayus ya baroda diga mungira agar dil dana bashada aka jon giriftanda. Akay Safarali omad 300 رو بود. omad barodaro sumi akay Safarali monam sumush omad. Barodaro tamom qartara kashdem ya bor mekhonum qartara huy meknum. Акай Аҳмад рақами 1-4 1200 рубл дорӣ. Акай Муҳаммад рақами 7 2100 рубл дорӣ. Акай Насим рақами 500 Акай Паланг рақами 6 300 рубл дорӣ. Акай Исмат рақами 2 900 рубл дорӣ. Акай Сафарали рақами 3 00 бародари азиз. каси мезана 1800 рубле ош шава. Рафтем рақами 1 рақами 1 20 рақами 2 рақами 2 22 та рақами 3 рақами 3 11 та рақами 4 рақами 4 20 та рақами 5 рақами 5 10 та рақами 6 рақами 6 3 карол рақами 7 рақами 7 22 та шероина рақами 6 ба 3 карол акай Паланг ошичава акаҷон акай Паланг шера ба рақами 6 3 карол 1800 рубл дори акаҷон менависем шероина рақамои пафторам менависем Насима буд ки 300 дошти буд дар ин тамом пафтор акай Аҳмад 3 карол чӣ мешавад тринка мешава акай Насим акай Паланг шена тринка мешава акаҷон 1800 рубл дори бародар азиз дуюм қарти тринка карола 3 карола акаҷон тринкаи тоҷикӣ шуд бародари азиз гуфтим гапо 1 4 1 4 7 2 тринка шуд акай Паланг шерина тринка шид навис акаҷон қартата навис акай Паланг шеринар навис пафтор акай Насим 6 акай ами рақами 6 айки 3 айки буд акай Сафарали шеринар дар эфир боши акаҷон пафтор медроӣ акай Сафарали шеринар навис ака акай Сафарали бо 300 омад пафтор абош акай Насим чанд бор буд ка 600 партов че бекунӣ се буд омад акай Сафарали пафтори акаҷон рақами 3 да намедонам акай Исмат шеринар ирӯз рӯзи карол дайда 6 акай Паланг тамом акаҷон мекашем қартара акай бая бинеҷи теҷа аст акай Насим шерина парфтум омад акай Сафарали шеринар омад акай Насим ман имҷа 600 рубл партам ди акаҷон якон боз кади рақами 5 гирифти 300 рубл монд ака инҷа болига боз кади акаҷон Насим рақами 5 бо гирифти акаҷон 00 шуди инҷа шеринар инҷа боя болига гирифти 300 рубл дига мепартои акаҷон пафтор тамом акаҷон кису надора шеф акай Насим 300 парту акаҷон ова тамом акай Сафаралиам пафтор боши шеринар тамом ака
رفتیم برادرو. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. شعرهای نر یک بار میخونم. اکای نسیم 600 رو بودم. شعرهای نر میخونم قبار قطرم میکشم. اکای احمد رقم 1 و 4 600 روبل داری. اکای اسمت رقم 2 600 روبل داری. اکای محمد رقم 7 1800 روبل داری. اکای نسیم رقم 5 300 روبل داری. اکای سفرعلی رقم 3 00. اکای پلنگ رقم 6 1800 روبل داری. اکا جان کسی میزنه برادرها 1800 روبل اوش شوه. شیروی نه رفتیم. رقم 1 رقم 1 20 تا. رقم 2 رقم 2 11 تا. رقم 3 رقم 3 20 تا. رقم 4 رقم 4 11 تا. رقم 5 رقم 5 30 تا. رقم 6 رقم 6 12 تا. رقم 7 رقم 7 20 تا. شیروی نه برادر رقم 5 بسی اوش چوا اکای کیا اکای نسیم اوش چوا شینا رقم 5 بسی 1800 روبل داری. اوش چوا اکا می نویسیم برادر رقم های پفتورم می نویسیم. 6 اکای وای 6 اکای پلنگ 6 پلنگ 2 وای 1 4 پفتور. اکای محمد 7 اکای سفرعلی نویس اکا جان. اکای 5 اکی بود. اکای نسیم اکای سفرعلی نویس اکا جانو پفتوره. اکای نسیم قطع یک پفتور. اکای نسیم اکای سفرعلی نویس اکا جون پفتوری. اکای سفرعلی شیری نر نویس اکا جون بگی تموم. همه پفتور همه سنورا. اکای سفرعلی بود. اکای سفرعلی اومد 300 دیگه. رفتیم برادر. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. شعرهای نره عبور میخونم خاطرم میکشم. اکای سفرعلی اومد 300. اکای پلنگ رقم 6 1500 روبل داری. اکای اسمت رقم 2 300 روبل داری. اکای محمد رقم 7 1500 روبل داری. اکای احمد رقم 1 و 4 00. اکای نسیم رقم 5 1800 روبل داری. اکای سفر رقم 3 00. برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شوا. رفتیم. رقم 1 رقم 1 10 تا. رقم 2 رقم 2 20 تا. رقم 3 رقم 3 21 تا. رقم 4 رقم 4 31 تا. رقم 5 رقم 5 10 تا.
رقم 6 رقم 6 22 تا رقم 7 رقم 7 22 تا شیروی نر برادر رقم 4 اوش چوا با 31 اکای که اکای احمد اوش چوا اکا جون رقم 4 با 31800 روبل داری مینویسیم شیروی نر رقم های پافتور هم مینویسیم 6 اکای پلنگ 6 3 اکای کی بود 7 اکای بای اکای سفرعلی رقم 3 تا پاس میکنی اکا جون 1 4 اکای سفرعلی شیری نر رقم 3 تا پاس میکنی اکا جون اکای سفرعلی شیر نر افیر دا باشی پاس نویسی اکای اسمت مونده تیم اکا رقم 2 هفتور نسیم اکای سفرعلی رقم 3 تا میگیری اکا جون نه اکای سفرعلی شیری نر تمام اکای اسمت رقم 2 اخته اکا جون اکای سفرعلی شیر نر افیر دا باشی نویس ماذا چرتا بگی چورتا بگی اکای سفرعلی شیر نر رقم 4 اکای احمد 1 و 4 شب هفتور درم شیری نر رقم 3 موندگی اگر خوی اکای اسمت 3 اگره تو 2 اگیر اکا اگر روزی باشه اگر نه رقم در هفتور میدروی اکا نه اکای سفرعلی رقم 3 تا هفتور میگیری اکا تمام اکای اسمت تمام اکای اسمت 100 ویز اکا جون اکای سفرعلی شینر تمام برادرو اکای سفرعلی رقم 4 ایته اکای احمد رقم 3 و 1 میشه و اکای سفرعلی رقم 4 میگیری اکا اکای سفرعلی هستی فیردا بیا اکای پردیجان شیر داخل زیلیون سویتافرا لوبوجو بیا اکا اکای سفرعلی رقم 4 میگیری خای اکا برادر رقم 4 کی میگیره شیروی نر مینویسی نمیشه و اکای سفرعلی جا برادر همه پافتور درمونگه شیری نر نمیشه و برادر اگر پس نویسن با هم در اون وقت اکا جون تو گرفته میتونی رقم 4 میگیری شیری نر اکای سفرعلی تمام رقم 4 اکای پلنگ رقم من گیر اکای پلنگ میگه رقم 4 هم نویسی شد تمام اکای سفرعلی نوشم شیر نر رقم خودش داخل می نویسیم یک دو سه تمام اکای سفرعلی شیر نر هم رقم خودش سر زد داخل می نویسیم اکا جون تمام یکون جای کمش نیست اکا هم رقم پس شد داخل می نویسیم رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 کی جوارا تمام اکای سفرعلی شیر نر هم رقم خودش سر زد داخل 1 2 3 هم می نویسیم تمام اپای صفیه خان خوش آمدی اپاشکا زنده باشی علیکت با سلام اپاشکا برای لایک زنده باشی اپای زنده باشی اپاشکا یه بار میخوانم برادرو اکای پلنگ رقم 64900 روبل داری اکای احمد رقم 14 1200 روبل داری اکای محمد رقم 7200 روبل داری اکای اسمت رقم 200
اکای نسیم رقم 5 1500 روبل دیگه داری. زنده باشی همه کسی به خود. رفتیم برادر رو کسی میزنه 1800 روبل او شود. زنده باشی اپاش که رفتیم رقم 1. رقم 1 20 تا. رقم 2. رقم 2 21 تا. رقم 3. رقم 3 20 تا. رقم 4. رقم 4 22 تا. رقم 5. رقم 5 11 تا. رقم 6. رقم 6 10 تا. رقم 7. رقم 7 11 تا شیروی نه. رقم 4 روش چواب با 22. رقم 4 اکای چی؟ اکای پاپو پلنگ. اکای پلنگ گرفت رقم 4. اکای پلنگ شینا روش چواکا جان رقم 4 با 22 1800 رو داری. اکای سفر علی شیرنا تو برادر پاس ننویسن نمیشه. اکای جاوید سیاه سلام علیکم. اکای علیکم با سلام. اکای جاوید سیاه خوش اومدی اکا جان. رقم 7 اکای محمد 64 اکای پلنگ 7 اکای نسیم اکای اسمت 72 اکای اسمت شیری نمیشه اکا جان نمیشه. اکای وای 1 3 اکای احمد رقم 2 دمید رو اکای اسمت شیری تمام اکا جان 72 اسمت ای محمد مینوس کنشه تمام برادر همه پافتور های پلی اکای اسمت اکای محمد مینوس کنه 1 3 پافتور های بالا نیم پافتور بله برادر کسی میزنه اوشی بدن شوا شیروی نر کسیم نداره. تمام رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 کف دلم اکا شهزاد خوش آمدی اکا جان همه نشتی اکا برادر عزیز. برادر عزیز میخونم خاطرم میکشم شروع نه رفتیم اکای محمد رقم 7 600 روبل داری اکای پلنگ رقم 64 2100 روبل داری اکای احمد رقم 1 3 600 روبل داری اکای اسمت رقم 2 00 اکای نسیم رقم 5 1200 روبل داری برادر عزیز. کسی میزنه 1800 روبل اوش شد. رفتیم برادر کسی میزنه 1800 روبل اوش شد. رفتیم رقم 1 رقم 1 10 تا. رقم 2 رقم 2 31 تا. رقم 3 رقم 3 31 تا. رقم 4 رقم 4 11 تا. رقم 5 رقم 5 10 تا. رقم 6 رقم 6 21 تا. رقم 7
رقم 7 12 تا. شیرای نر رقم 2 با 31. رقم 3 برادر با 31 900 روبلی بارش. اگر شیرای نر کسی میدونه مرحمت رقم های می نویسیم برادر 2 و 3 بارش. اگر با 31 شیرای نر 900 روبلی کسی میدونه مرحمت. حفقه محمد برادر می نویسیم رقم 1 4 6 واره میگه که پلنگ. برادر می نویسیم اکای نسیم شیر نر واره دستی. اکای نسیم شیر نر اکای احمد شیر نر واره میدروی. اکای جون می نویسیم شیروی نر واره کی میدروی 5 واره اکای نسیم. شیروی نر رقم 1 4 اکای احمد شیر نر رقم بود نمیدروی اکا. شیروی نر می نویسیم رقم 1 4 موندگه 900 روبلی واره. شیروی نر خوشمند و مرحمت محمد امروز 300 اکای محمد شیر نر 300 روبلی دیگه پرتو اکا جون. یک پس چهار گیرم تا اکا جون. نه چهار کی بود چه چهار برادر رقم 1 و 4 کی میگیره شیروی نر می نویسیم برادر 20 نفر میفیرده رقم 1 و 4 موندگه 900 روبلی واره. شیروی نر می نویسیم شیروی نر می نویسیم رقم 1 و 4 موندگه 900 روبلی واره. شیروی نر می نویسیم یک اکای نسیم 1 5 اکای نسیم. رقم 14 کی میدونه شیروی نر برادر عزیز پل دهمی واره. شیروی نر رقم 4 موندگه گیره قرطه را کشون بگی تمام اکای نسیم 1 و 5 اخته اکا جون. رقم 4 کی میگیره شیروی نر می نویسیم 4 اکای میرزو. اکای میرزو خوش آمدی اکا جون. رقم 4 اکای میرزو. اکای محمد اومد 300 نسیم امروز 600 دیگه اکای نسیم 600 دیگه پرتو شیری نر شانسون داره دو رقم داد رو باید شمینوس کدوم 300 مش موند باید دیگه اکای نسیم پل پرتو 600 دیگه اکا جون. اکای وای اومد محمد اومد 300 نول بله. اکای میرزا سوم پرتو اکا جون. اکای میرزا شیری نر سوم پرتو برادر نه قطر کش اکا تمام اکای پلنگ شیر نر قطر کشیدن میگیرم شیری نر 600 اکای نسیم جون اومد. یا دیگه میرزو تمام اکای محمد میرزا درو با اکای میرزا رقم 4 میدوی اکای میرزا شیری نر رقم 14 میدروی شیر نر یا شوش تمام اکا جون یا میشروم چه شیری نر اکای میرزا تمام اکا جون. برادر با نسترین اختان میکشم است هستا میکشم که کیف کنه شیروی نر اکای میرزا شیری نر سوم تا پرتو اکا جون. تمام برادر زنده باشه. کسیم نداره میرزا آخه میرزا فرقه رفت دیگه رفت اومد. 900 اومد.
آمد برادرو اکای وای اومش. بله برادرو پات سکنه شیروی نه. برادرای که سوم پارتن شیروی نه هم چکاتونم در واتساپ پارتو یکا جونو. آمد اکای میزا شیر نه. بله برادرو کسی میره یادگارش کتی رفتن گیراکا جونو کارترم هم میکشون. رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. بله برادرو میخونم یه بار کارترم میکشم شیروی نه. اکای اسمت رقم 2 00 اکای احمد رقم 3 600 روبل داری. اکای محمد رقم 7 00 اکای پلنگ رقم 6200 روبل داری. اکای نسیم رقم 1500 اکای میرزو رقم 400 برادر عزیز کسی میزنه برادرو 5400 روبل اوشا 5400 روبل ادوشی. بله برادرو رفتیم برادرو کسی میزنه 5400 روبل اوشا. رفتیم رقم 1 رقم 1 رقم 1 32 تا. رقم 2 رقم 2 21 تا. رقم 3 رقم 3 کرول. رقم 4 رقم 4 10. رقم 5 رقم 5 11. رقم 6 رقم 6 11. رقم 7 رقم 7 11 شیروی نه. برادر عزیز جا رقم 3 اوش چواب بسه کرول اکای 3 اکای احمد یا بولگا اوش چواکا جون با رقم 3 کرول 5400 روبل داری برادر عزیز. من نوشتیم برادر بعضی بارا کسی پیشکی نوشته رقم ده هوای میتیم شیروی نه. بعضی بارا پیش 6 اکای پلنگ شیروی نه. بعضی بارا کسی یکم پیشکی نوشته رقم های ده هوای میتیم 2 اکای اسمت 6 2 7. من نوشتیم برادر پس اکای احمد تمام اکای احمد شیری نه. اکای احمد 5400 زد. برادر رو من نوشتیم رقم 1 3 4 2 نسیم اکای نسیم دیا گرفتن اکای جون محمد میرز. تمام اکای اسمت اکای محمد برات زنده بود. اکای وای این اکای اسمت های محمد میرز کنه سراز وای کنشن. یک اکای نسیم اوشا و تا اکای وای احمد شیری نه. اکای سفرالی رقم 3 4 5 موندگه میگیری ارسش اکا 3 4 5 موندگه ارسش میگیری اکا. اکای خوبتام انومی کی بودمی؟ تمام 3 4 5 اکای سفرالی سون پارتو اکا جون هرو چی؟
اکا اسمتلو 300 اومد. اکا اسمتلو 300 اومد. دیگه نداره این. نه اکا نسیم جون 600 اومد. 600 اومد. اکا نسیم 600 اومد. آمد اکای میرزا شیرینر اکا جان آمد پسمون. چی؟ چی نداره؟ این اکای محمد اومد 300 رول به نومی خود تام های. او اکای سفرعلی 900 اومد. ده جنویسه اکای ده جنویسه کی؟ تمام اکا جان ده جنویسه اکای بایا کی بودم اینجا؟ اکای آمد برادر سومی همتون اومد شیروی نر سومی همتون اومد برادر عزیز شیروی نر زنده باشه نجوده نویسه اکایی بای نویسه خرطرم بکشم شیروی نر رفتیم تمام اکا جان سرش میکنیم شیروی نر یه بور خرطره یه بور دیگه پدرست که میشوریم شیروی نر فهمیده بازی را سر میکنیم برادر عزیز رفتیم یه بار خاطر کنکریت نمیشوریم بود همه سندورا دیگه شیف تمام اکای اسما شیرین دفعه اکای محمد خلیفتان میشونتون بکنید بله اکای سفرعلی نره اکای سفرعلی نره بس اکای میرزا شیرنر همین رقمش پس کردم سه اکا جان سرازه داخل منیسم شیرنر بعد دوباره کسی لوبوی رقم گیرم میتونه گفتم برادر عزیز برادر هم از زنید کنن اکا جان خودت نکردی با هم سبب رقم تا دیگه پس دادیم رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نر یه بار میخونم کارترم میکشم اکای پلنگ رقم 6 900 روبل داری اکای اسمت رقم 1 0 0 اکای اسمت رقم 2 0 0 اکای نسیم رقم 1 300 روبل داری اکای سفر رقم 3 4 5 0 0 اکای محمد رقم 7 0 0 برادر عزیز کسی میزنه 1800 روبل شما تمام اکا جون رفتیم شیروی نه رقم 1 رقم 1 22 تا رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 22 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 11 تا شیرای نر با واره شد رقم 1 با 22 رقم 1 با 22 رقم 4 با 22 شیروی نر وارش دیگه 900 روبلی کسی میدونه مرحمت رقم 1 و 4 برادر عزیز وارش دیگه خوشمندم مرحمت 6 واره میگه اکایی پلنگ مو اکای جاوید سیاه اکا جان هستی هم میجه در شیرینه برادر رقم 2 3 5 7 کی میداره واره 900 روبلی اکای محمد رقم 7 می نویسیم برادر رقم 2 3 5 کی میداره شیروی نر او یک چور هم قسمش میداره
بله برادرها پل ده همی واره شیروی نر. پل ده همی واره شیروی نر. دو اکای میرزو. هم 5400 کی لگی؟ نوار رو میگذارم یادم نیست. نه هوا پل شد. نه سونگری. تمام اکای اسم شیرن. برادرها دو اکای اسمت هر دوشم میگیری اکا جون. اکای اسمت شیری نر. یک دو رو. تمام. اکای میرزا شیر نه رقم 3 و 5 کدومشم میگیری اکا جون. اکای میرزا شیر نه رقم 3 و 5 کدومشم میگیری اکا جون نویس. سه اکای میرزا. اکای میرزا 300 دیگه پارت و شیری نر. برادرها رقم 5 کی میگیره شیروی نر می نویسیم رقم 5. 5 اکای سفر. 900 دیگه پارت و اکای سفر شیری نر. اکای هتافشو اکای محمد اومد 900 اومد. بله. نو بله. نو. با من ای بینه ده شیف یک سه بو مینوس نکنی یک چورا یک چورا برادرها بله چی؟ اکای میرزا 300 دیگه پارت و اکای میرزا شیری نه 300 روبل دیگه پارت و اکای میرزا. اکای اسمت 900 دیگه پارت و اکا. هنه برای خیلی استوتی 5400 کی زگی بود. احمد اکای احمد زگی بود. دور میکشه. او وای جیبو هست بود دور. چی دورم؟ شش هزار. تمام اکای سفرالی 5 داخل نمیتیم اکا 600 اکای وای اومد چی میگن اکای میرزا اکای میرزا. 600 نوشته زنه چی؟ 300 دلار. آمد اکای میرزا شیر نر اومد چه خیلی 600 داشت بود. تمام. برادرای نمی سومی اکای احمد موند پیرواد میکنم شیروی نر سرازا وای میکنم قرطه را میکشم. برادرها رقم 5 کی میگیرم می نویسیم شیروی نر بگیرش کلون میشه شیروی نر. اکای اسمت شیری نر پارت و سوم اکا جون چانس میپرده. اکای اسمت هستی فیرد اکا. هفت میبینم. خدا نیست چانس ما. همین خمه خوش شدم. او احمد ایوخ زده احمد تمام نفسه. 6000. اکای اسمت سوم تا پارت و اکا جون. اکای احمد دینا شیر نه دایفیر باشی سمود رفت شیری نه اکای احمد شیری نه سمود رفت.
تمام شیر نه سمت استراز اپارتو اکا جان قارتر توتو آمدن اجوی کران میگیرم. برادرها رقم 5 کی میگیره شیرای نر می نویسیم. برادر عزیز رقم سرش کنه تمام نمی اکای اسمت مونه شیرش می سموش می به اکا جان قارترم میکشیم. برادرها رقم 5 پوستوی در 6 رقم میکشیم. اسمتلا آمد نحسن آمد اکا اسمتلا شیرین است سمود آمد اکا جان. آمد اکا اسمت شیرین است روم است سمود اکا جان. یعنی چی میگه امیرلو؟ وای سه میری میگه از او رو بی نمی‌دونی. رفتیم برادرو رقم 5 خاله 1 2 3 4 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 6 7 شیرای نر 1 2 تا 3 تا این همجا میسته یا بار میخونم قارترم میکشم. اکای نسیم رقم 1 300 روبل داری. اکای سفر رقم 4 0 0 اکای پلنگ رقم 6 0 اکای پلنگ رقم 6 0 0 اکای محمد رقم 7 0 0 اکای میرزا رقم 3 300 روبل داری. اکای اسمت رقم 2 0 0 برادر عزیز کسی میزنه. اکای اسمت شیری نر نمیشه اگر برادرای اجازت یان میتونین درمد اگر نگوان قارترم میکشم اگر واگوان قارتر اگشکا میکشم شیری نر. برادرها راضی باشن اگشکا کشم رقم 5 تیم تا دو رقم ورا کرده نمی‌دونی. تمام برادرم وای میکنم قارترم میکشم. Ama نمی‌دونی. برادرها کسی میزنه 4500 روبله او شوه 4500 روبله شیرای نر کسی میزنه 4500 روبله او شوه یا بار خوندم برادرها کسی میزنه. بله برادرها 4500 روبله او شوه رفتیم رقم 1 برادرها پر نسترینی تون میکشم شیرای نر رفتیم رقم 1 20 رقم 1 رقم 2 رقم 2 11 تا رقم 3 رقم 3 11 تا رقم 4 رقم 4 22 تا رقم 6 رقم 6 10 تا رقم 7 شیروی نر رقم 7 11 تا شیروی نر برادر رقم 4 با 22 اکای سفر واش 4 شیر نر 4500 روبله داری. اکای نسیم 2
اکای سفر آشد چه وکا جون می نویسیم شیروی نه رقم های پفتورم می نویسیم اکای نسیم 2 اکای پلنگ اکای اسمت رقم 3 اکای میرزا دیر کرد اکا جون رقم 3 گرفتن رقم 4 5 6 7 1 موندگه اکا 7 اکای محمد 3 اکای میرزا اسمت رقم 2 اکای سید مومین نویسه در جا اکای سید مومین آمد اکای پلنگ شیر نر اومد برادر یک مینوت شیروی نر اکای میرزا رقم 3 همه گیر شیر نر رقم 1 اکای میرزا جون نویس شیر نر 6 اکای پلنگ اکای میرزا شیر نر 1 اکای میرزا برادر رقم 3 4 5 اکای اسمت رقم 10 اکا مونگریف اکای وای مونگریف شیر نر رقم 10 اکای نسیم مونگریف شیر نر رقم 3 4 5 4 اکای سفر اکای کی بود اکای اسمت شیر نر رقم 3 موندگه اکای اسمت 3 4 5 اکای مونی 300 روبله اکا جان فکرش 1800 روبله نه اکای اسمت چینر وقتی که واره شد چینر بعدی واره همه رقم ها پس میشه گفتم تو نه اکای نسیم یکم نویسند اگر اکای سفرالی من اگر رقمش پس نشد تیه میتونه اکا جان اگر نگوه یکون چی گفته نمیشه شیری نه اکای اسمت لو نویسه در جا 200 دور نویسه پس 300 نویسه شد اکای تمام رقم چند هم میگیری اکای اسمت شیر نر نویس 3 اکای اسمت نویسه 4 5 اکای سفر بله 3 اکای اسمت اکای حتام اومد 300 اکای محمد اومد اکای مونیس شیر نر ترینکای توجیکه بچه ها چه اکای پلنگ 100 اومده شیری نر اکای مینوس 300 روبل ترینکای توجیکه یک قطعه 300 روبل بگیرش 1800 روبل شیری نر اکای اسمان 00 میشه او 200 دوجه خطه کار نیست اکای اسمان شیر نر 100 دیگه با پارتو اکا جون توجیک اکای مینوس شیری نر مونیس شیر نر توجیک اکا جون توجیک توجیکستان دیم اکای وای رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای ناده برمه خانم با دقت گوش میکنیم میریم 5 برادر عزیز یا برمه خانم کارترم میکشون اکای نسیم رقم 2 00 اکای اسمت رقم 3 00 300 روبل با میپرتوی اکای محمد رقم 7 00 اکای پلنگ رقم 6 600 روبل داری اکای میرزا رقم 1 00 اکای سفر رقم 4 5 3900 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 روبل و شاشیروی نه میری رفتیم برادر رقم 1 رقم 1 22 تا رقم 2 10 تا رقم 3
رقم 3 11 تا. رقم 4. رقم 4 11 تا. رقم 5. رقم 5 10 تا. رقم 6. رقم 6 20 تا. رقم 7. رقم 7 12 تا شیروی نر. رقم 1 گوش چوا اکای میرزاش چواش اکا رقم 1 با 22 1800 روبل داری. می نویسیم شیروی نر رقم های پافتور هم می نویسیم. 6 پافتور اکای پلنگ، 1 اکای میرزا، 1 میرزا، 6 2 نسیم. اکای نسیم پافتور اکای پلنگ پافتور اکای نسیم پافتور 3 4 5 اکای سفرالی اکای اسمت رقم 3 تا پاس میکنی. اکای اسمت شیر نر نویس اکا جون. اکای اسمت شیر نر نویس رقم 3 تا پاس میکنی. 4 5 اکای اسمت شیر نر نویس. اکای اسمت هستی فرد اکا جون نویس پاس باشی پاس نویس شیر نر. اکای بای اومد. اکای محمد رقم 7. اکای محمد رقم 7 شیر نر. اکای سفر یکم اکای محمد مونیسون وای با هم در رقمش پافتور دروم دیگه شیری نه. اکای نسیم 600 اومد. سه اکای سفر تمام برادرها 3 4 5 اکای سفر علی مو شیری نه. اکای اسما در رقمت پافتور یکا نسیم چه خواه؟ نسیم 600 اومد. تمام اکای سفر علی رقم 3 4 5 شیروی نه رفتیم. تمام اکای سفر علی شیر نه رقم 3 4 5 اخته اکا جون. محمد 300 اومد. محمد 300 اومد. نسیم 600. رفتیم برادر عزیز. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیروی نه یه بار میخونم. یه بار میخونم برادر عزیز کارترم بکشون. اکای پلنگ رقم 6 300 روبل داری. اکای میرزا رقم 1 1500 روبل داری. اکای نسیم رقم 2 300 روبل داری. اکای سفر رقم 3 4 5 3000 روبل داری. اکای محمد رقم 7 00 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شوه شیروی نه. رقم 2 30 تا. رقم 4. رقم 4 20 تا. رقم 5. رقم 5 20 تا. رقم 5. رقم 5 3 توز. رقم 5 3 تا توز. بازی برادر کوتاه میکنیم نکن برای دل برادر نمونده میخونیم. رقم 6 20 تا. رقم 6. رقم 7. رقم 7 11 تا شیروی نه. رقم 5 با 3 توز دوش چوا اکای سفر 1800 روبل داری. یا رقم داین شد تیمو پدرکه داخل دکا می نویسیم برادر. رقم های پافتور هم می نویسیم شیروی نه. پافتور اکای نسیم 6 دالچی. پافتور اکای نسیم رقم 5 بود. اکای نسیم
دو یک اکای میرزا 3 4 5 اکای وای 7 اکای محمد. تمام برادران رقمی کی بود وای 3 تا 5 اکای سفر علی بود. دو رقمش هم مینوس کنید تمام. رفتیم برادران قطرم میکشیم اما فاکتور شیروینا تمام اکای سفر علی شیرینا رقمات فاکتور شیرینا محمد اکای عمر اکای وای محمد 300 چه دو قرض شگیری اکای وای اکای سفر علی دو قرض شگیری قرضش رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شعرهای نر یه بار میخونم بود قدم کسا گوش میکنید. اکای نسیم رقم 200 اکای پلنگ رقم 600 اکای میرزا رقم 1200 روبل داری. اکای سفر رقم 345 4200 روبل داری. اکای سفر یا رقم دانه مو پدرکه بود. اکای محمد رقم 700 برادر عزیز کسی میزنه 1800 روبل دیگه اوش شو. رفتیم رقم 1 رقم 1 30 تا رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 11 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 12 تا رقم 6 رقم 6 21 تا رقم 7 رقم 7 11 تا شیروینا رقم 1 آشو چوا اکای اکای میرزا بولگا اکا جان آشو چوا رقم 1 باسی 1800 روبل داری شیرینا. برادران می نسیم 6 اکای پلنگ اکای نسیم فاکتور 3 4 5 همه فاکتور 1 2 3 4 5 تمام برادران همه فاکتور شیروینا کارتا را تگ میکشیم. اکای محمد هستی فرد شیرینا اکای محمد بله 1 2 3 4 5 8 اکای محمد اومد 300 روبل دیگه اومد برای میخوام اکای محمد هم فاکتور همه فاکتور هست. اکای نسیم جون 300 اومد نداشتم. رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیروی نر یه بار میخونم خاطر را میکشم 600 اکای وای اومد پلنگ بله
تمام اکای پلنگ پافتاری اکا جان در رقمت پافتاری شیرینه. تمام سندر برادرای ابرمه خانم کارترم میکشون. اکای پلنگ رقم 6 300 روبل داری. اکای میرزا رقم 1 2700 روبل داری. اکای نسیم رقم 200. اکای سفر رقم 3 4 5 3300 روبل داری. اکای محمد رقم 7 00 برادر عزیز. برادرها کسی میزنه 1800 روبل اوش و شروع نه پافتاری اکا جان اکای و پلنگ رفتیم برادر. رقم 1 رقم 1 23 تا. رقم 2 رقم 2 20 تا. رقم 3 رقم 3 10 تا. رقم 4 رقم 4 11 تا. رقم 5 رقم 5 11 تا. رقم 6 رقم 6 10 تا. رقم 7 رقم 7 11 تا شیرینه. رقم 1 یا برداشت چواکه. رقم 1 با 23 1800 رو دیگه داری. یک اکای میرزو اکای سفر نمیشه و اکا جان تا برادرها رقموش پس نکنن نمیتونی گرفتن. 3 4 5 1 6 برادرها اکای چه خط کن برادرها رقم 7 اکای محمد شیرینر پافتاری اکا جون. اکای محمد شیرینر اکای نسیم شیرینر هستی فرد اکا جون. اکای نسیم نه سنده اما اکای نسیم شیرینر دایفیر باشی نویس اکا جون. پافتار باشی پافتار نویس شیرینر. اکای نسیم سندوره کی نه برادر رقم دی کی میگیره؟ رقم 2 موندگه شیرای نه رقم دی هم میگیری. میشه واقعی پلنگ شینا فرق نداره کجون. دو اکای پلنگ 6 برادر 6 کی میگیره شیرای نه اکای محمد اومد سیستم. برادر رقم 6 کی میگیره؟ ما اکای سفرانی رقم 6 هم گرفت. 3 4 5 6 3 اکای سفرانی 4 رقم میگیری اکا جون. اکای سفرانی تمام اکای پلنگ رقم 2 اخته اکا جون 6 پاس کری. تمام اکا جون. اکای عمر اومد اکای عمر علی اومد اکای محمد اخی اکای محمد اون اومد 300 روبل اومد. کی سوما داره؟ اون قطعه شانس میشه؟ 1200.
شیرای نه رفتیم قطر هم بکشیم. شیرای نه رفتیم. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. شیرای نه یه بار میخونم قطر هم. برادر قطر ایسا را کشم هوی که را کشم شیرای نه. رفتیم برادرو. تمام برادر هوی میکنیم شب. یه بار میخونم. اکای محمد رقم 700 اکای میرزا رقم 4200 روبل داری. اکای پلنگ رقم 200 اکای سفر رقم 3456 2100 روبل دیگه داری. اکا کسی میزنه برادر 1800 روبل و شواشیروی نه رفتیم. رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 12 تا رقم 6 رقم 6 21 تا رقم 7 برادر عزیز رقم 7 21 تا شیرای نه رقم 7 با 21 رقم 6 با 21 رقم 2 برادر با 21 900 روبلی وارش دیگه شیرای نر میدره برادر 3 قارتا واره کرده رقم 2 6 7 برادر 21 کلی واره کرده 900 روبلی کسی میدره مار همه شیرای نر می نویسیم 4 اکا اسمت واره 4 ماده 4 ماده اکا اسمت میگه یک اکای میرزو یک اکای میرزو می نویسیم برادر رقم 3 و 5 کی میدره اکای سفر یکم رقم دیگه دا میدره یکا یا تباس های تاکا اکای سفر نویس رقمو دا میدره یکا نه صد روبله اکا جان 900 روبله شیری نر اکای سفر علی شیر نر 900 روبله برادر عزیز رقم 3 و 5 دا میدره یکا جان اکای سفر علی شیری نر برادر اوه تمام 3 و 5 اکای سفر علی مو بله 2 تا تمام برادر اکای اسمت شیر نر سون تا پارت و اکا جان خاطر هم بکشید Акай сафар гавда кадом рақамода медори акай сафар акай сафар я рақамда медори ё ду рақамда
خودش رقم 6 دواره یا رقم آخر کدوم رقم سفر دو روزده و دو ایسته برادر اکای سفر شیرینا رقمی سفر 35 هر داشته 35 اکای سفرمون هر داشته اکای منچه شیرینا رقم پشت اکا جان تا قد رقم خالی میشه شیرینا تمام اکای سفر علی 35 اخته اکا اکای اسمت لو مست آمد اکای اسمت لو شیرینا روما اکای ریواجیدین شیرینا خوش آمده اکا جان همه کسا خوش آمده اکای منچه اکای ریواجیدین همه کسا خوش آمده اکا جای خالی نیست جا میشه اکا جان اکای منچه شیرینا اکای سفر علی مون در رقمش پافتور درما شیرینا 900 اومد برادرای نمی سمویا میگذرانیم قرطرم میکشیم شیرای نه نشه بیاده تمام اکا سرش میکنی برادر از قطر هم میشوریم شیرای نه یا فبرست که میشوریم تا برادر ما سمو را گذروندن اما دارم دو شش هم بارا کرده بودم سه را تمام اکا اسم شیری نه چورا هوه اکا اسم دا اختا چورا اختا اکا اسم شیرای نه رفتیم میریم برادرو همه رقم پره 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخونم اکا جون رفتگی خون اکای میرزا 1000 روبلی رفته میگه 1000 روبلی کی میره قطعی اکای میرزامون شیرای نه برادر عزیز یه بار میخونم قطرم میکشم شیرای نه اکای محمد رقم 700 اکای سفر رقمش 356 300 روبل داری اکای پلنگ رقم 200 اکای اسمت رقم 400 اکای میرزا رقم 1 3300 روبل داری اکا جون برادر و اکای میرزا من میگه قطیما کی میره میگه اوکی تموم شیرای نه رفتیم یه بار باید کرم خوندم قطرم میکشی برادر کسی میزنه 4500 روبله اوش شوه 4500 روبله اوش شوه شیرای نه رفتیم رقم 1 پدکایف شما برادر پد نسترین تون میکشم 1 11 تا برادر رقم 1 11 تا رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 20 تا. رقم 5
رقم 5 3 تا. رقم 6. رقم 6 3 تا. رقم 7. رقم 7 22 تا. برادر عزیز با واره شد رقم 5 با 22 با 30. رقم 6 برادر با 30. برادر کیمت رکای محمد شرینر 5400 روبله خودش میشه اکا جان. 3 رقم واره کرده. 3 رقم واره کرده اکا جان. 7 اکای محمد واره درمدگه نویسه. 3 رقم واره کرده اکا جان. یا رقم وایسا اونا میشه برادر عزیز. 3 رقم واره کرده. اوکی تمام اکا جان. زنده باشی شرینر. تیه کم فیلاتو رو. دو هزار و 200 روبلی شیروی نه. 2200 روبلی کسی میدونه مرحمه. باره اکایی وای میدونه. 5 6 کیا اکای سفرالی اگر برادران ندارن سوم تا اکا جان میتیم داخل. اگر برادران ندارن اکای اسمت رقم 2 واره 2200 روبلی شیروی نه. برادر هست اون کس میدروندگی واره ده شیروی نه. 2200 روبلی چند جای اکای ریواجدین 2200 روبلی وارش دگه شیری نه. دوباره اکای پلنگ شیر نه. اکای اسمت ما رقم 2 در اومد اکا جان. ما کدام رقم میگیره اکای ریواجدین نویس اکا جان. 2200 اکای وای اومد پلنگ. برادران می نویسیم رقم 1 3 4 7. 7 اکای پلنگ. اکای پلنگ من میدرم. اکای ریواجدین نویس رقم تا 2 اکای اسمت اخته اکا جان. رقم 2 اخته شیری نه. رقم 2 اخته اکای وای اومد بود. اکای وای اومد. اکای محمد رقم 2200 اومد. رقم 1 اکای ریواجدین. رقم 4 اکای منوچهر. رقم 3 مدگیر. اکای پلنگ شیر نه. رقم 3 دا میدره اکا جون. اکای منوچهر 4 اخته اکا. رقم 3 اکای پلنگ. رقم 7 اکای محمد. تمام اکای ریواجدین 2206 ریپارت اکا جون. اکای منوچهر رقم 4. اکای پلنگ رقم 3. اکای محمد رقم 7. محمد هم دو کس اومده کروشی. اکای محمد 00. اکای هر دوش 00. اکای پلنگ قطع اکای محمد 00. اکای منوچهر رقم 4 اخته. اکای منوچهر رقم 4 شیری نه. یک ده اکای ریواجدین. بله اکای محمد شینر 7 اخته اکا جون. بله اکای سفرالی 5 6 اخته اکا جون. 5 6 اخته اکا جون. 5 6 اخته شیری نه. اکای سفرالی میرزا میگه من توری سوکلی کی اکا جون چند مون میگه سومی ما چند مون. اکای محمد 7 اخته شیری نه. اکای محمد هم 7 اخته اکا جون. رقم 7 اخته شیری نه. رقم 3 اکای پلنگ های. باید میگه پلی ما چانس مونده که اکای میرزا 3300 اگه رقم در درآمد بود. برادر به نام سویتلانا کسم نمیدونم اکا جان چی باورشید نمیدونم.
به نام سویتلانا کی اومده اگر برادرو؟ برادرو چه؟ سویتلانا برادرای عزیز به نام سویتلانا کی اومده اگر نویسه برادرای عزیز؟ شیرای نه نویسه. اگر ریواجدین اومده رقم 1. او سویتلانا بله سویتلانا 2200 اکای منوچهر هم اومد 2200 کی؟ اکای اسمت اکای اسمت سون پارتو اکا جون آمد حوزی اکای منوچهر آمد فقط سومی اکای اسمت موندگه حوزی وای میکنیم جای خالی هست نه اکای دولت شهری نه جای خالی نیست اکا جان جای خالی میشه و بعد دیواره کسی لوبوی رقم ها نویسم میتیم که شیروی نه اوکی تمام اکا جون خاطر کش تمام شیروی نه خاطرم میکشون نه اکای اسمت اوز پاکتیسم برای اکای ریواجدین رقم 1 اخته اکا جون رقم 1 اکای ریواجدین اکای ریواجدین اخته مرا 1 تمام اکا جون 1 اخته شیری نر برادرای عزیز شیرای نه رچی گمتونه پیشه که برادرو پیش ایوارا نه نویسه همی رقم 7 ما خب کش شد من خب خواندم میتونه رقمتون سر زن نویسه اکا جونو کسی یکم نویسان هوای ده میتیم برادرو پیش ایوارا نمیشه بعد دیواره بعد جنجال میشه و شیرای نه و هم سبب رقم 7 کش شدم میتونه سر زن رقمتون نویسه ببینیم اکا اسمت علی اکا اسمت علی همون سندوش 2100 تمام اکا اسمت شیر نر او 100 دیگه کده 200 می پارتوی بعد دیواره شیر نر 200 دیگه می پارتوی شیر نر تمام اکا اکای میرزا شیری نه 3300 داری اکا جان نباید بردگاه میخونم شیر نر میفهمی 3300 داری اکا جان تمام اکا جون اکای میرزا شیری نه اکای میرزا 3300 داری اکای میرزا شیری نه بازی حساب میکنیم شیر نه خاطرم میکشم حساب میکنیم تمام اکا جان این بعد دیواره نویسته واتساپ مشینر میپاتم خاطر میکشم دیواره چانس ما اکا جان ها حساب میکنم شینر خاطرم میکشم حساب میکنم چانس میشه دیواره رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یا بار میخونم پلا حساب کنم دیواره چانس ما برادرم میخونم وزی اکای محمد رقم 7 00 اکای سفر رقم 56 300 روبل داری اکای اسلام رقم 2 00 اکای پلنگ رقم 3 00 اکای منوچه رقم 4 00 اکای ریواجدین رقم 1 00 برادر عزیز کسی میزنه حساب میکنم 4 5
برادر کسی میزنه، برادر عزیز کسی میزنه 14,000 روبله او شود. 14,000 روبله یک قرطه نمیگیرم برادر عزیز. 14,000 روبله او شود. راضیه برادر؟ 14,000 روبله شیرای نه. 14,000 روبله کسی میزنه او شود. رفتیم برادر یک بار خوندم میپرتم. نه که محمد جان شیرنا جای خالی نیسته. چی میگی؟ وجدی میپرتم. باید تو نو گوشتی بتگی میپرتم اکا. تمام برادر کی میشه اکا جان؟ بعدی واره کسی یکم رقم نویسه برادر هوای ده میکشم میتیم اکا جان. بعدی واره این واره کشودم شیرای نه سراز نویسه یکم آدم می نویسه هوای ده میتیم. رفتیم برادر 14,000 روبله او شو کسی میزنه. رقم یک برادر پاد نسترینی تون میکشم شیرای نه. رقم یک 21 تا. رقم دو 22 تا. رقم 3 20 تا. رقم 4 22 تا. رقم 5 10 تا. رقم 6 20 تا. رقم 7 20 تا. شیروی نه برادر با واره شد. رقم 2 با 22. رقم 4 برادر با 22 وارش دیگه 7,000 روبلی کسی میدونه. مرحمت 7,000 روبلی. بله برادر با واره 7,000 روبلی کسی میدونه. مرحمت رقم 2 4 شیرای نر میدونه وارده 7,000 روبلی. شیرای نر ویگرش قریب 40 چند هزار چورکیای اکای منو چرای چور برادرو 7,000 روبلی کی میدونه؟ 18 نفر میفرده. شیرای نه ویگرش قریب ما اکای منو چر نویست اکا جون ما. بله اکای منو چرای برادرو رقمی کی میدونه؟ شیرای نه 18 نفر میفرده. برادر عزیز 18 نفرم در ایفیر 7,000 واره کی میدونه؟ رقم 1 3 5 6 7 برادر عزیز پول دهمی واره. شیروی نه پول دهمی واره. پول دهمی واره شیروی نه. وای 7 اکای محمد کنکریت هم بوزینگره او خیلی بچه تمام اکای وای مرزا شیری نه سوم تا اکا جانم حاضی میپرتم. اکای مرزا چند سوم داره؟ اکای مرزا در واتساپ بیمو نویسی الوگ شیری نه نمرو تپارتو اکا جان 3,300 دارم میگه 3,000 شپارتو همون حوض میبینیم. اکای مرزا شیری نه در واتساپ بیمو نویس اکا سوم مرا اکای مرزا شیری نه در واتساپ بیمو نویس اکا جان نمروی کارتا تپارتو اکا نه نمروی کارتا تپارتو اکای مرزا شیر نه نمروی کارتا تپارتو اکا جان یا چک تپارتو تموم سومی نمی حوزی автоматически میره اکا جان. برادر واره کی میدره؟ رقم 1 3 5 6 7,000 واره شیروی نه پلی کلون میشه. شیروی نه میدره نمروش نیسته اکای مرزا شیر نه اکا جان در واتساپ ما پروست نیست میشوه اکا جان میشوه چون نمیشته نه اکای
پالنگ شیر نر نمیشه اکا جان 7000 نالی چی میشه و شیر نر 7000 3000 دیگه میپرتیم میدروی شیر نر اکای میرزا جان شیر نر در اینجا واتساپ و سورا شیر نر نومیته گفتم گردم اکا جان در واتساپ ما دو تا یک روی که شیر نر تمام نمرات هم هست روی نمرات میپرتم تا اکا جان نمیشه و اکای پلنگ شیر نر 4000 در اکا جان نمیشه و برادر عزیز 4000 دا ممکن نیست اکا اکای منوچر مناسمش میبیا قرطرم میکشیم محمد سویتلینا 3000 پرت که نمیشه ده اوجا نمیشه سویتلینه که اخی برای وجودی نیست اوه یا اعلام کنم چند سوم شما میگیرین برادر 7000 شیرای نر میدونی 3000 روبله میگیرم برادر عزیز 7000 3000 3 کراب چند میشه 21 میشه 21000 21000 برادر 3000 میگیرم موندگیش اوش شواتونه اکای منچه شیر نه سوم تا پارتو اکا جون سرز محمد اکای محمد شیری نه سوم تا پارتو اکا جون اکای محمد گرفتن اگر نگیره تقسیم کنه اکای محمد شیر نه نمیگیری رقم هفته شیر نه دالو باجا یک کارتا میگیرن نه که ما یک کارتا نمیگیریم شیر نه 3000 روبله میگیریم 21000 3000 روبله میگیریم شیر نه اگر ندروی برادر پاس نویس خوان در دو کس تقسیم کنم خوام کشم شونم میگیرم تمام اکایم گیری تمام تقسیم کنم اکای محمد نوشم سوم تا پارتو اکا جون تمام اکا اسم اکا دا چک تام پارتو اکا جون دا چک تام پارتو شیرنا 7000 روبله اومد اینومی اومد محمد جون اومد تمام اکا جون اخیرونش تمام اکا جون با نومی حاتم خودت میبیای اکا جون بله آخرانش تمام اکا جان در 3 رقم کارترم میکشیم شیروی نه در 3 رقم کارترم میکشیم خوشمندان نه سای دیگه برادرو اکای میرزا شیره در چک تام پارتو بچیو چای چک تا پارتو برادرو اگر دوره مرحمت الیو اکای میرزا خطیه که تمام اکا چک شما دیگه اوخی تمام اکای شدری 7000 روبله چی من میچسبه تمام اکا جون تمام برادران میکشم داد چه تمام اکای ریواجدین شیر نه سمود اومدگه اکا جون همیجا داره این همه اکای میرزا من از سمشم میپرتم کارترم میکشم شیروی نه
3000 میکنم. تمام اکای اسمت شیر نینک میکشم. پولی که میشه هفته اول پولی برای پارتم با کشتی و بیشورا اون 15 باشید نمی چند 3000 شا 3000 شد پارتو 300 میشه من بیستم یه جا قدر ما او ختم شد. اکای میرزا شیر ناری نکا جان سمود رفت شیر نار. اینجا 300 دورا این پلان چی میزده پلان چه؟ اکای ما میام درون پارتم سازد بریدیم تقسیم رحمت. زنده باشه اکا جون. چوکن بکش میاد برادر اکای پلنگ یوردن میکنه شیر ناریا دست سه قارتا را کشم شیر نار می نویسین. علیو پلنگ با خود آشنا. بله برادر علیو تمام است و اکای پلی اکای و پارتم تمام میکشم. وای یادم پس نمیشه تمام جه پارتم شم میکشم درو افیر درو. نه تمام اکای جون ساعت وز اکای جون قارتا را بیاجوی کردیستم. شیرای نه رفتم 2 4 7. محاوله میکنیم نمیدونم زیغ نشوه برادرها زیغ نشوه شیرای نه. یا کارتا 300 دلار از باره 7000 رقم چنده؟ 2 4 7 2 4 7 2 4 7 شیرای نر 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تا شیرای نر. این اینجا مسته یا بار میخونم هوی میکنم گوش میکنیم برادرم. اکای اسمت رقم 2 0 0 اکای منوچه رقم 4 0 0 اکای محمد رقم 7 0 0 برادر عزیز کسی میزنه کسی میزنه برادر 18000 روبله اوشا 18 روبله اوشا 18000 روبله اوشا شیرای نه رفتیم رقم 2 برادر رقم 2 رقم 2 21 تا رقم 4 رقم 4 20 تا رقم 7 رقم 7 10 تا شیرای نر رقم 2 اکا اسمت رقم 2 با 21 18000 روبله دور شیر نر زفت را گشت خطای چی اکا جون می نویسیم برادر رقم های بعدی باره کسی می نویسم می نویسه چه اکا اکرام رقم 2 4 اکرام 2 4 5 اکای محمد 7 اکای محمدش رقم برادر رقم 3 و 5 3 اکای سفرالی برادر رقم 3 شیرای نه رقم 3 اکی میگیره رقم 3 برادر رقم 3 رقم 3 موندگه برادر رقم 3 اکی میگیره رقم 3 اکای پلنگ اوی بسی برادر رقم ها پرش لگه شیرای نر اکای اکرام رقم 2 4 2 4 اکای
سفرعلی رقم 5 صفا شست نویسه رقم 5 اکای محمد رقم 1 اکای محمد جان نویسه محمد رقم 1 محمد رقم 1 5 اکای نه 3 اکای پلنگ پلنگ بله پلنگ 3 پلنگ با رقم چند بود 3 2 3 4 5 6 با چند در کره آخه 6 در کره و 7 6 و 7 7 محمد نبود 7 اکای محمد 7 محمد قلت محمد شد الیو 7 اکای محمد الیو اسمت نه شیر نروجه کو اکای وای مونه سگای اکا نمره کارت تا پارتویو رقم 2 و 4 بعدی برای سراز اکای کلون سگای درو بینا کا وای او بعدی وانه وای نویسی رقم چند در کره تونه بو ها تمام اکا جان نمس یا تمام ابدا از رو میپارتم تو 6 در کره دا ام 6 در کره 6 6 مرزو چوکره مرزو هنی 6 مرزو نویسندگه تمام برادران رفتیم قطر هم میکشیم سموه میبینیم اکرام دوی چرا یا اکرام خیلی نداره اکرام پرفت میکن تمام باز میبینیم تمام اکای سفرال شهر نر نمی بای میدونی اکای اکرام بای اومد 1200 اومد 600 دلار اکای سعید مومن کی باشه سفر اکای سفره ای سفر 300 داشته اینجا اکای رحمونو برادران به نام سعید مومن کی سو پرفتگه اکا جونو به نام سعید مومن محمد یا واجدی نرسید که اکای ریواجدین شهر نر اکا جون رقم داخلت بون نرسید شهر نر طلوع هست پول دامجه ده اکای ریواجدین شهر نر پول دامجه ده اکای ریواجدین شهر نر سمو دامجه اکا جون آیود مون برو مدکی دختم یا رقم وای داد ننوشتم اکا جون نه نویسونی برادران به نام سعید مومن سومی کی میبه شیروی نر اکای پلنگ بوشه سیمونی پلنگ بوده تمام به نام پلنگ 300 میگن انومی اکای رحمان 300 دیگه باشه 300 اون دیگه برادران به نام رحمان کی سوم روی کرگه شیروی نر چه خلی بسته برادر عزیز توقعت کنه شیروی نر توقعت کنه کیم چکارش دی حرفان برادرش طرف نه برادر به نام رحمان کی سم اومده گه شیروی نر می نویسیم کی به اکای شدری گپی لیش نگاه نزن شیری نر گپ داشته بشی واتساپ دا نویس
اکا اسمت زنگ بود عبدا اجده دارم. ای محمد بوده ای من میگه تمام تمام اکا خیخته اکا جون شانس این من سه اکا اسمت زنگ بوده ام. اکا اسمت این از سمود رفت اکا اکا اسمت شیرین از سمود رفت محمد بگو محمد رقم 7 بگو اکا محمد رقم هفت شیرین از سم تا پارتو اکا جون محمد رقم 7 اکا اسمت سمود رفت دیدی اکا 17,000 شد زمان سایده 17 فرقی تمام 1000 سوم دارم نظر دارم اسمت مینوس اسمت مینوس کن اکای شدری شری نر اینجای مردک پولی وارز دیگه 18,000 روبله زدگه و پول ما پارتو میگه تو چقدر میخوای ما دت رقم بیدور میکنی چیزی چی محمد رقم 7 میگه ای اسمت مینوس کن تمام اسمت نیست میشه آمد اکای محمد جان شیر نر اومد ها به رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نره ابور میخونم اکای اسمت شیر نر اکای محمد ای پول خودت مینوس کنه سفر چی سفر اکای اسمت شیر نر نویس اکا تمام اکای محمد اپل اکای اسمت مینوس میکنیم شد برادران رفتیم اکای اکرام رقم 2 4 600 روبل داری اکای سفر رقم 5 00 اکای محمد رقم 1 00 اکای پلنگ رقم 3 00 اکای محمد رقم 7 00 اکای میرزا رقم 6 00 برادر عزیز تمام برادرها کسی میزنه 1800 روبله اوش و شیروی نه رفتیم رقم 1 رقم 1 21 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 چخلی سوپره پاپلان 900 روی کار میگه رقم 3 10 تا رقم 3 رقم 4 رقم 4 10 تا رقم 5 رقم 5 11 تا توغری سکنه رقم 7 رقم 6 22 تا رقم 7 اکای پاپلنگ میبینیم شیر نستم تا میبینیم رقم 7 11 تا شیروی نه برادر عزیز دیجه رقم 6 با 22 شتوا اکای تمام اکای پلنگ شیر نه اینا میبینیم چه اکای جان میبینیم چه شیر نه ساد اومده اکای 6 شیر اشی اخیت کام تا باید 1800 بیا تمام تمام باید چانسم دارم 600 بخواه تمام اکای بای اکای پلنگ شیر نه توغری اکای جان 600 دیگه داری شیر نه چیم چقلی شدی رقم 4 اکیه هفت اکای محمد 2 اکای 2 کی بود 4 برادرها پافتور نویسه شیر و اینا بعد دیواره یک از رقم یک از گرفتم میتونه بعد دیواره چند دست کشتیم برادر عزیز نمیشه او خیلی
اکرام 2 4 2 4 بود. برادرو می نویسیم. برادرو هر کس رقم پافتور خشن نویسه. شیروی نه رکای اسمت نمیشه واکا نمیشه واکای اکرامون پافتور درون نگه 5 کی بود؟ بیجا تی برقه تی است. 5 اکای سفر مدروی رقم و اکای سفر رقم 5 خولی مدروی. اکای عمر که محمد اکای ریواجین دواسای ما نیست شیرینر پل تا وزورت کنم شیرینر. اکای سفر رقم 5 نمیگیری 5 اکای اسمت. برادرو من نویسه تی درش که تی 2 4 اکای اکرام 5 اکای اسمت 7 محمد یک هم محمد اون محمد دیگه علی محمد علی 7 محمد دیگه یکای چندون 1 2 3 کی گیری 3 کی گیری سربی اکای پلنگ رقم 3 تا میگیری اکا رقم 3 اکای پلنگ رقم 3 2 4 1 2 میرزا 4 سی بلیا 1 2 3 4 5 6 کی بود میرزا شاش اکای میرزا رقم 6 تا 6 تمام همه تمام برادرو تمام برادرها اکای محمد اخته اکا جون محمد یک اکای رحمانو فرد دکن محمد دیگری بود کی اکای رحمانو نمیدونم الان 300 که دوره میرزا 1500 تمام برادرو برادرو خاطرم میکشون گذرانگیم پوله گذرانگیم تمام میشه اکای منوچر شیرن رکجون شایست اکای منوچر نمیشه در پر 600 دورا اکای منوچر شیرن رکجون جای خالی میشه و شیرن برادر اما پافتود ای ما چنده اکای سفر رقم چنده شیر ها ندارم چی نداره اکای سفر شیرنری کن شیرن رقم نرسید تا اکای جون رقم تا پافتور ننویسوندی برادر رو گرفتم ها
600 رفتیم برادر. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 شعرهای نری عبور میخونم. چه ما ایمه چنده اکای سفر رقم 5 را نگرفتی. اکای اسمت مون گرفت شعری نه اکای سفر. برادرم میخونم. اکای اکرام رقم 2400. اکای اسمت رقم 5 400 روبل داری. اکای محمد رقم 700. اکای محمد رقم 100. اکای پلنگ رقم 300 روبل داری. اکای میرزا رقم 6500 روبل داری. اکای جان کسی میزنه 1800 روبل اوش شو. 1800 روبل رفتیم. رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 21 تا رقم 7 رقم 7 11 تا شیرای نر بارش دیگه شیرای نر رقم 1 رقم 6 با 21 رقم 2 با 21 شیرای نر 900 روبلی بارش دیگه خوشمندم مرحمت. رقم 2 رقم 2 6 70 نویسه برادر رقم های اول رقم های خطون نویسه شیرای نر رقم های دیگه مردکن ننویسه. 7 اکای محمد خودش 4 اکای منچر بود شف 4 اکای منچر بود بینه کنی نداره 3 واره اکای پاپلنگ چند بود اکای اکرام رقم 4 اکای اکرام رقم 4 5 اکای رقم 2 اکای 2 و 5 2 و 5 اکای اسمت رقم نه رقم 6 رو خوی 2 و 6 واره کنه اکای میرزا اکای اکرام 2 و 6 تام واره کنه شیرینه 5 اکای منوچر 4 3 اکای ریوجدین 4 پس تمام اکا 3 اکای ریوجدین 4 اکای منوچر 4 میگیری و 5 شیرینه اکای منوچر نویس اکا جون 4 اکای منوچر 4 مدگی 4 اکای اسمت یکم که نست نگه 4 مدگی تموم یکم اکای اسمت نویسونده بیا 3 اکای ریوجدین برادر رقم 1 و 5 کی میگیرم ریوجدین رقم 3 برادر رقم 1 و 5 کی میدروه 1 و 5 ده 300 دیگه اکای بر اومد ده پرا نویسه اکای رحمون کی بود اکای محمد هوتان اکای منوچر 300 اومد محمد رقم 7 منوچر 600 دور 300 اومد منوچر رقم چنده ها 4 4 منوچر اسمت نمی اسمت مدگی اسمت وای 4 منوچر رقم 5 منوچر رقم 5 اسمت رقم 4
اکای عمر علی اومد 900 اومد. رقم یک محمد یا او دیگری محمد. ولی نه رقم یکش کوی من نگرفت. نمیدونم یا با پاسپورت میشه با دیگری نمیدونم. بارانجا. تمام اکای میرزا شیرینر. برادر آغازی میخونم همتون میفهمه شیرینر 4 اخته اکای اسمار شیرینر 4 نویسندگی کو اخته. رقم یک میگیرم. کی؟ رقم یک. برادر رقم یک کی میگیره؟ یک اکای وای نویسندگی نیست. شیرینر رقم یک کی میگیره؟ سه کیه؟ وجودی. نه اکای پوپلا اکای منوچه رقم یک. اکای منوچه رقم یک میگیری و 5 شیرینر نویس. رحمون و نورالله در جو نویسه رحمون و نویسه 1 5 هر شکای منوچه میگرفتن. چند سو رحمانو. 300 چی باشه رحمون؟ خیلی من بیایم شد. 300 نویسه شد تمام. رقم 3 اکای کیا؟ اکای ریواجدین رقم 3 شیرینر. اکای منوچه شیرینر یا رقم بود یا رقم دیگه با پارت و اکا جون. منوچه دو تا گیری. دو تا گریف 1 5 گریف فرد شد. اکای ریواجدین چند سو دوره؟ 3000. دوره؟ مینوس کرش 2003. اکای شهزاد شیرینر باره بود 900 روبلی بود برادر رقم ها پر شد. کی سومه دوره؟ اوی بسته اسمت 300 تنپار بود. نه اوی بسته و یا مینو. اکای اسمت شیرینر 200 روبلی ایمو قرض داری 700 روبل دیگه پارت و اکا اسمت 700 روبل دیگه پارت و اکا اسمت 200 روبل ایمو خودمون قرض داری شیرینر 2 دفعه 100 روبلی در اومدی 700 روبل دیگه پارت و شیرینر اکا اسمت اکا اسمت 400 روبل داری شیرینر 2 بار 100 روبلی ایمو قرض داری شیرینر 700 روبل دیگه پارت و وارد درو اکا رقمی چند گرفت اکا اسمت اسمت رقم 4. رقم 4 در اکا جان 700 روبل دیگه پارت و درو محمد خریده باشه. او پارت افته که خواه پارت بینه هست گفتم چی نام داره؟ هوتان هوتان با نامی هواه وای دیگه آدم های چکه دیگه اکای اسمت شیرینر یا بار گرفتی اکای محمد پل شای پلی تو مینوس کریم که اکا یا بار دیگه محمد هوتان چند سال دیگه؟ چند سال دیگه؟ نه هواه یا؟ اسمت مونده اکرام کنی دیده اومد منوچر بسته و میبینیم چند اکرام اومد اکای منوچر نه اومد اکا جان اومد اکای منوچر نول که نه دیگه اومد کسیم ندارم اسمت آخی اکا اسمت پارت و بچه ها چه 700 روبل دیگه پارت و اکا تمام اکا جان اکای میرزا شیرینر میخونم برادر رو اکا اسمت 700 پارت خاطر از خار میکنیم برادر رو به نام رحمانو کسیم اومد اگه شیرای نر نویسه به نام رحمانو شیرای نر نویسه اسمت لو 1000 اومد 200 داشت 300 دیگه داشت
акай вай омада значи раҳмону акай раҳмону 300 омадаga дошт акай муҳаммад пул бо акай муҳаммад Ой, чиш дига буд ку. вай ки парто Ай, он гад парто рақам мадор 300 рубл фар дига. тамом Ёк, бахо. чаро ина рафтем сум надорам гуфте Тамом, тамом. акай исмат омад Исмат, он на гуфти омад ку. чанд ҳазор омад бале бародари азиз рафтем қартарам мекашам суми ҳама омад қартарам мекашам рафтем бародаро 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 бародари азиз як бор мехонам ҳама каса бо диққат гӯш мекунем қартарам мекашам акай мирзо рақами 6 1500 рубл дорӣ акай икром рақами 2 00 акай исмат рақами 4 300 рубл дорӣ акай ривожиддин рақами 3 2100 рубл дорӣ акай муҳаммад рақами 7 00 акай манучер рақами 15 00 бародари азиз каси мезана Рақам дорам дига. чанда дута дорам Ду рақам бара буд дига. Панч дигаш дорам. бародаро каси мезана 5400 рубле ошо 5400 рубле шероина рафтем рақами 1 рақами 1 21 та рақами 2 рақами 2 12 та рақами 3 рақами 3 20 та рақами 4 рақами 4 22 та рақами 5 рақами 5 3 дама рақами 6 рақами 6 21 та рақами 7 рақами 7 10 та шероинар бародаро рақами 5 ба 3 дама оши чава акай Манучер. акай манучер рақами 5 ба 3 дама 5400 рубл дори акаҷон акай икром рақами 52 бародаро баъди бара каси любой рақама нависад ба ҳавай метем шероинар менависем 52 акай икром шероинар менависем зинда боши акаҷон 52 акай икром 7 акай муҳаммад 3 акай ривожиддин 2 бародаро рақами 146 мондага 146 1 акай мирзо 4 акай исмат рақами 6 ки мегира бародари азиз рақами 6 монд 4 акай исмат рақами 6 ки мегира бародаро шероина рақами 6 мондага ки мегира менависем 6 акай аброров макам хушомади акаҷон 300 рубл акай шаҳзод шерин Паланг. сенеси акай паланг шернар акаҷон бодекар шернар бародари азиз акаҷон ҳамин баъди бара гуфтум тона кадоми пешакӣ менависа якум ҳавайда метиҳем 6 акай аброр мунгириф акай паланг шеринар акаҷон акай муҳаммад омад акай икром 600 омад Аброр гуфти? акай аброр бале акай икром 600 омад Икром. акай муҳаммад 300 рубл Икром 00. Муҳаммад 00. Исмат 00. мирзо акай вай нависи ҳавай
Акай Умар, акай Муҳаммад анависе 00. نویسته Акай Шервон. Акай Шервон 300. Акай Папаланг Шернар ин дафъа кадом рақаме ки пас нависон сразу акаҷон дахилат менависам. Акай Аброр Фума. ابرار چند کنم 300 اومد. نو نو کسیم ندارم. تمام 2 3 4 5 6 بچه رقم акай رقم паланг Шернар акаҷон ин дафъа кадом рақаме ки ҳами холиш Шернар якум дахилат менависем Шеринар. Се оз мебинем. Се. Се акай ривоҷидӣ наёфт. Пафтор дурум. Вай кард якум нависам. бародарон мерем. телефон заряд дора. акай паланг Шеринар рақам зиқ нашав акаҷон ҳами кадом рақамеш ки холишид якум даҳами хидуд метем акам. зинда боши акаҷон. акай паланг бачи мефаҳмдаги акаҷон зинда боши Шеринар. рафтем бародарон. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 бародар азиз як бор мехонам қартарам мекушам. نه نمی‌سونده. این زنچ نگرفته تمام. акай Аброров хуш омадی акаҷон хуш омадی. یک بار میخونم برادرو. акай Икром рақами 5200 акай Исмат рақами 400 акай Муҳаммад рақами 700 акай Мирзо рақами 1200 рубл дори. акай Аброров рақами 600 акай ривоҷиддин рақами 3800 рубл дори акаҷон. каси мезана 1800 рубл дига оша Шероинар. зинда боши акай Аброровум зинда боши. рафтем рақами 1 рақами 1 12 та рақами 2 рақами 2 11 та рақами 3 рақами 3 20 та рақами 4 рақами 4 20 та рақами 5 рақами 5 11 та рақами 6 рақами 6 11 та рақами 7 бародари азиз рақами 7 бародаро 11 та Шероинар. бародаро ҷа бо вара шуд. рақами 2 ба 20 рақами 3 ба 20 рақами 4 ба 20 бародаро рақами 4 3 و 4 бараш дага ба 20 даган Шероинар хушмандон марҳамат. 6 акай Аброров бара пас акай Икром 7 акай Муҳаммад 6 акай вай 1 акай Мирзо 3 و 4 бара да буд 2 акай Манучер 5 аки медуроя бародаро рақами 5 аки медуроя Шероинар рақами 5 аки медуроя 900 рубли варая Шероинар менависем. شیروان رقم 6 محمد рақами 7 акай Мирзо рақами 1 میرزا акай Аброров сразу 00 кунед 900 اومد. میرزا رقم 1 акай Попаланг Шеринар рақами 5 акаҷон мегирӣ. акай Попаланг Шеринар акай Паланг Шеринар акай вай омад Муҳаммад омад акай Аброр омад сразу 00 кунеша. شیروان آقا о не акай Аброра қатъи акай вай
сразу нол кунеша دیگه ати акай вайкати муҳаммад кати محمد نونو акай вайкати но منوچهر абро منوچهر رقم دو тамом акай манучер шери нар навбати мо бар акай палангум шери нар акаҷон ҳасти эфирда рақами 5 мегири акаҷон دو کیا ду акай манучер кисм надора همین میبینیم برات کردم دو رقم درم دیگه اسمت шерои нар менависем рақами 5 ки мегира бародарои азиз менависем منوچهر 5400 دارم میمونه 5500 акай манучер ҳаму номери картата адела нависрои ки шери нар 5400 бародаро рақами 5 ки мегира шерои нар менависем шерои нар рақами 5 ишка несай да 6 рақам кашум қартараш шерон акай паланг шер нар расти эфирда акаҷон навис бародаро да 6 рақам қартара мекашем рақами 5 пустоя шерои нар да 6 рақам қартара мекашем پنج اکای پلنگم خوش آمدی اکا جون رقم 5 اکای پلنگ سون ندارم اصلا ندارم آخرین بار 3 بود دیگه نو 300 رو بود اکای پلنگ شنر 600 دیگه پارتو شرینار شروع نه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز اکای پلنگ مصومش میبه اکا جونو کارترم میکشون اکای منوچه رفیر دوشی شیر ند نمروی کارتا تبا مادا پارتو اکای پلنگ رقم 5 اخته اکا جون اکای پلنگم رقم 5 اخته شیری ند رقم 5 اکای پلنگ اکای پلنگ 600 دیگه پارتو اکا جون اکای پلنگ شیر نر رقم 5 اخته اکا جون رقم 5 اخته شیر نر تمام اکای منچر دا واتساپ نمره کارتا پارتو اکا جون اکای پلنگ 600 دیگه پارتو شیر نر رقم 5 اخته اکای ابرار برادر افیر کس پیش دامو اکای پلنگ مونه بیسه که رقم 5 هوای واره 600 روبل دیگه پارتو گو اکای
منوچهر چند سون برو منوچهر 4500 چند سون پرتاگور 4500 پرتاب 500 پرتاگور اکای منوچهر اینا رفت اکا جان سمود رفت شری نه 4500 روبله رفت اکای منوچهر Falan ama her rang var. Başka. ندارم نمیرش تمام اکای پلنگم شینات پرتو اکا جان تمام اکای میرزا ای خودت میگیرم با اکای پلنگ پرتو شینات در تو مینیسم میشو اکای میرزا Akay miro khud shesha ro bul. تمام میشو اکا Shesha ro bulura. اکای میرزا اکای میرزا شری نر خودت اکا جان 300 روبل داره شری نر Bo shesha diye bulura. 300 دیگه با اکا جان در کور ایده خای میکشم برادرو قارته میکشم اکای پلنگ شری نر 600 روبل میپرته شری نر میشو اکا گاب نیست اکا رفتم یا بور میخونم قارته را میکشم بعد دوباره اکا جان میپرتوی رفتیم برادرو اکای ریوژنی رقم 300 روبل داری اکای منوچهر رقم 2 4500 روبل داری اکای پلنگ رقم 5600 میپرتوی برادر عزیز کس زنه 5400 روبله اوش شوا شیرو نه کسی میزنه 5400 روبله اوش شوا رفتیم برادرو رقم 1 Ay manusura pade ya. او پردون رقم 1 22 تا رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 31 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 30 تا شیروی نار برادر اینجا رقم 4 با 31 گوشو چوا اکایی رقم 4 İsmail. اکا اسمت اوشو چوا رقم 4 با 31 5400 رو بود داری می نویسیم برادر رقم های پفتو را بعدی باره کسی یکم نویسه هوای در میتیم شیروی نار می نویسیم رقم 3 اکای وجدی 3 اکای وجدی 4 اکای اسمت 7 اکای وای اکای میرزا رقم چند بود؟ Mirza pafon mashafayna. چند بود کی؟ Yakım ya. اکای میرزا رقم 1 برادر رقم 2 5 6 را کی میدونه 2 5 6 شیروی نار می نویسیم اکای منوچهر ده 1000 نویسه پلی اکای اسمت 1000 اکای اسمت میرسه در اکای منوچهر نویسه
5 برادر رقم 2 و 6 کی میگیره رحمان 2 و 6 کی میگیره برادر موند اکا اسمت موند شیرینر نمیوز یا رقم دیگه میگیری شیرینر 4100 روبل میمونه برادر رقم 2 و 6 موندگه کی میگیره 2 و 6 2 اکای محمدی اکای محمدی 300 روبل شیرینر بگیرش 1800 روبل یک کارت 300 روبل بگیرش 1800 روبل شیرینر رقم 6 کی میگیره رقم 6 موندگه برادرو رقم 6 اکای منوچیر 5 6 اکای منوچیر اکای محمدی سوم تا پارت اکا جون خاطرم میکشی بینوس کاره یا بره ریوان ریووچ ریوان با من هر روز میرم اکا اسمت 1000 سوم شد منوچیر بزنم 1000 سوم شد منوچیر تمام اکا اسمت 2200 دیگه شد دعوای نویسی او نویسه شو من می‌نویسم شو اکای محمد 2200 اکای اسمت نویسی تمام اکای محمد شیرای نر یا منو دیسه محمد رسکیدت سمکنه من پوله کارترم میکشم من شیرم پنج و هزار سوم دهی باید بودی اکای محمد ستون پارتو اکا جون تمام کارترم میکشم اکای محمد ستون پارتو شیرینه کارتر کشیم نه برادر دیگه سوم دو شوای وجود داره نشتیم برادر دیگه رحمان آقا نه هوای نه یک کسی که دوش کنه اینه خزانه را بابا ایره همون ایسا یک کسی که هم سوم دوش کن دیگه ایش کنم علیکت با سلام اکای اکای گلو شیرینه خوش آمدیس علیکت با سلام برادر با پیش کی داشت اینجا نیزو ها برادر دیگه داشت تمام اکای محمد اکای محمدی از سومش میبه اکا جون قارترم میکشیم شیرای نه رفتیم قارترم میکشیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نه ریا بور میخونو اکای محمدی اون از سومش میبه برادر عزیز اکای محمدی رقم چند بود؟ اکای محمدی هستی فرد شیر نه رقم تا میگیری اکایو پاس مینویسی یا منوت دیگه میسیم برادر اکای محمدی موس در 6 نفر میکشیم و رقم دو اگه کس خوش موشن نویسم چنده باید؟ نه باید چنده؟
محمدی آه. دو همدیه برادرها رقم دیگه کی میگیره؟ رقم دیگه شیروی نر کی میگیره؟ نویسه خاطر هنی اومد چه رجب بابا 300 روبلوم اکای محمدی هستم شما خانم اومد بیا هوای باشو رفت نوشته که رفت بیا آمد اکای محمدی رفتیم برادر ابور میخوام خاطرم میکشم شیروی نر اکای ریواجدین رقم 3500 روبل داری اکای میرزا رقم 100 اکای اسمت رقم 4 2100 روبل داری اکای محمد رقم 7900 روبل داری اکای منوچه رقم 56400 روبل داری اکای محمد علی محمدی رقم 200 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شوا شیروی نه رفتیم رقم 1 رقم 1 20 تا رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 25 20 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 20 تا شیروی نه رقم 2 شو چهار با 22 اکایی محمدی اکای محمدی اوشو چهار شیرینه رقم 2 با 22 1800 روبل داری شیرینه می نویسیم برادر رقم های پافتور هم می نویسیم برادر پافتور هم می نویسیم شیروی نه اکای اسمت اکای منوچر اکای محمد اکای برادر همه کسا می نویسیم رقم های پافتور 2 اکای باید 3 اکای رو همه برادر پافتور هم یا کی بود اکای کی بود اکای میرزا بود تمام برادر همه پافتور رقمش شیروی نر همه پافتور شیروی نر همه پافتور برادر عزیز رفتیم کارترم میکشیم رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 امام چه 200 پافته 400 داشت کی اکا اسمت یه منوت به منوت همین دستکشون بپرتون تو منوچه 400 رو دارم کی؟ منوچه 200 دیگه اومد او کی نداره کی؟ میرزا اکای میرزا شیرین است سون پرتو اکا جون تمام برادر اکای میرزا شیرینر تمام اکای من میرزا شیرینر زنده باش اکا جون میکشون اکای اسمت شیرینر پلی محشر ازدی کورا چو میکن دیگه شیرینر برادر عزیز یه بار میخورم کارترم میکشون اکای محمدی رقم 2500 روبل داری اکای اسمت رقم 4800 روبل داری اکای ریواج رقم 3200 روبل داری اکای میرزا رقم 1 می پرتوی 300 روبل اکای منوچه رقم 5600 اکای محمد رقم 7600 روبل داری برادر عزیز
کسی میزنه برادرو 1800 روبله اوشا شیرای نه رفتیم رقم یک رقم یک 20 تا رقم دو رقم دو 12 تا رقم سه رقم سه 11 تا رقم چهار رقم 4 21 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 10 تا رقم 7 رقم 7 22 تا شیروی نه رقم 7 اکیه ای محمد اکای محمد اوش چوا شیر نه رقم 7 با 22 1800 روبله داری زنده باشی اکای اسما شیر نه زنده باشی اکا سمودی نه حوزی میره هفتور اکای محمد هست اکای منوچیر تمام اکای منوچیر شیر نه هفتور اکای محمدی رقم دو برادرم می نویسیم رقم های هفتور می نویسیم شیروی نه هفتور اکای میرزو سه اکای ریوشدین سه اکای ریوشدین هفتور اکای میرزو علی او محمد شو دمام میپرتویم ما چند سیم هست در خودت میپرد تمام مکنم آها تمام تا محمد پرتم 3600 هم خیلی علیو 3600 هم محمد پرتم هم خیلی آها تمام همشه در خودت پرتم هم خیلی تمام رفت این آوزی رفت تمام دوا برادر عزیز می نویسیم رقم های پفتور هم می نویسیم اکای میرزا رقم 1 3 اکای وای 4 5 6 7 خوله شیروی نر می نویسیم چه تمام اکای محمد شیری نر تمام محمدی 4 اکای منوچیر بزرم خیلی محمد اکای محمد پول داشت بو چند سن داشت 1600 تمام اکای با نبوی رقم گیری مینوس کنی شو 1800 جمعی 1600 اکای اسما دایفیر باشی سمود رفت 3400 مینوسی 3100 سن محمد 3100 محمدی میرزو 300 خانون میرزو سه رقم وجودی کی نداره منوچیر ندارم که وجودی 300 خانون بوی 300 تنکتی 600 وجودی وجودی میرزو 300 خانون بود همین 300 600
600 تمام اکای میرزا شیرینر سوم پارتو اکا جون منوچهر نداره. هیچ اکای محمد شیرینر رقم 156 موندگه شیرینر رقم 156 میگیریم بازی را سر میکنیم منوچهر پارت اکای منوچهر شیرینر ختم پارتو اکا جون پولی رو چند بدی؟ محمد یا محمد پارت یک اکای میرزا اکای میرزا رقم 1 دکم نویسگی مشرا نسوندگی تمام اکای میرزا شیرینر اکا جون رقم 1 اخته شیرینر سوم پارتو کی داد کرفته محمد اکای اسمت 1800 قطعی اکای محمد 1800 محمد مینوس کنه همینه اسم 1800 دلار اسمت هفتم شو یک خط زنه انا که 1800 محمد هم خط زنه شو برای فریدی او واش هم فریده تمام ایش میست نه 1600 بله 1600 مینوس اکای منوچهر اومد 300 اکای منوچهر محمد 1300 دلار منوچهر 99 تمام اکای محمد شیرینر 1600 داشتی بو بلیدی 1300 مون چه دیگه موقعی که میرزا رو بگو پارتو میرزا رو 600 سنفیر اکای میرزا 600 پارتو اکای میرزا اکای میرزا نامده نامده چه اکای جون میپاردم تمام اکای میرزا شیرینر شد سرگیر شیرینر اوکی برادر رقم 56 کی میگیره 56 برادر رو میگیریم خاطر هم میکشیم شیروی نه شیروی نه رقم 56 کی میگیره 56 شیروی نر می نویسیم رقم 56 کی میگیره برادر عزیز می نویسیم شیروی نر با پیش زنده باشی اکای اسمت زنده باشی شیری نر بامداد شید بامداد شید بازی را سر میکنیم شیروی نر کشف دادم برادرها در دو 5 رقم دکشم شیروی نر 5 رقم دکشم برادر عزیز می نویسیم تمام برادرها در 5 رقم میکشم تمام برادرها در 5 رقم میکشم اوکی تمام برادر عزیز در 5 رقم میکشم رفتیم برادرها 1 2 3 4 7 1 2 3 4 7 1 2 3 4 7 شیروی نر 1 2 3 4 5 6 تا این اینجا میسه عبور میخونم قرطه میکشم اکای محمدی رقم 2 1200 روبل داری اکای میرزا رقم 1 600 روبل میپرتایی اکای ریواج رقمی 3 900 روبل داری اکای منوچه رقم 400 اکای محمد رقمی 7 1300 روبل دیگه داری برادر عزیز کسی میزنه برادرها 1200 روبل او شوا 1200 روبل او شوا شیروی نر 1200 روبل رک رقم 1 20 رقم 2
رقم 2 11 تا. رقم 3. رقم 3 20 تا. رقم 4. رقم 4 22 تا. رقم 5. رقم 7 10 تا. چرا نه رقم 4 با 22 شوا 1200 روبل داری برادر عزیز. رقم 4 اکای منوچه رقم 4 با 22 1200 روبل داری شرینا. می نویسیم برادر رقم های پفتور هم می نویسیم. شیروی نر می نویسیم. پفتور اکای محمدی. رقم 2 بود 4. اکای منوچه چند 4 چند بود. شیروی نر می نویسیم 3 پفتور وجدی. برادر رقم های خالی را می نویسیم 7 اکای محمد. شیروی نه رقم 1 5 6 کی میگیره 1 5 6. برادر 14 15 نفریم. شیروی نه رقم 1 5 6 موندگی 1 5 6 6 هم اکای من چیر گرفت. برادر رقم 1 5 کی میگیره 1 5. شیروی نه می نویسی. پنج اکای محمدی. اکای ریواجی رقم 1 اگر شیری نر اکای اسمت رقم 1. اکای میرزا شیرنر اکای اسمت مش رقم گرفت شیرنر. قسم نداریم. تمام اکای محمدی. رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. شیروی نری بار میخوام ایکون 1000 روبل. بله برادرو اگر ایکون 1000 روبل کنه یک خرطه دیگه کشم من اخیران دست کشم شیروی نر. همتا جنبست میکنیم برادر عزیز اگر خوش معلوم. اکا اسما 300 روبل پارت و اکا اسما دوم 300 روبل. شیروی نری بار میخونم خرطه را میکشم. اکای محمدی رقم 2 5 600 روبل داری. اکای منوچه رقم 4 6 600 روبل داری. اکای ریواج رقم 3 600 روبل داری. اکای محمد رقم 7 اکای محمد رقم 7 100 روبل داری. اکای محمد رقم 7 1000 روبل داری. اکای اسمت رقم 1 00 برادر عزیز کسی میزنه 1800 روبل و شاشروی نه رفتیم. رقم 1 رقم 1 21 تا. رقم 2 رقم 2 11 تا. رقم 3 رقم 3 12 تا. رقم 4 رقم 4 20 تا. رقم 5 رقم 5 11 تا. رقم 6 رقم 6 3 دما. رقم 7 رقم 7 11 تا شیروی نر. برادر رقم 6 با 3 دما و شوتا اکای منوچه یا برگه اکا جان هوش شوا 1800 داری. بر رقم 6 3 دما.
بنویسیم برادر رقم های پفتور هم بنویسیم. پفتور اکای محمدی برادر 1000 روبلی میزنیم شیروی نر بنویسیم 1000 روبلی پفتور اکای روشدین 4 بنویسیم برادر رقم های پفتور هم بنویسیم برادر 1000 روبلی میکنیم بودی شیروی نر اوجه وریم هم کم مونده شیروی نر 500 روبلی خطیه بزنیم اوه تمام 1000 روبلی میزنیم شیروی نر همی کن کش بله برادر آخران کنه جنبست شما شیروی نر 1000 روبلی میزنیم 7 اکای محمد تمام 1000 روبلی شیروی نر بدی کن بعدی کن شو بعدی کن. برادر بعدی خیلی بدی کن میزنیم شیروی نر برادر روزی نیستم 500 روبلی خطیه بزنه شیروی نر 500 روبلی 2000 500 روبلی شیروی نر میزنیم اکای محمدی شیر نر 500 روبلی شیری نر ها؟ یک 5 خولیه می نویسیم شیروی نر هو منو چه یکم گی برادر 500 روبلی شیروی نر برادر کسی 500 روبله میزنه یا لایک روی کنه شیروی نر محمدی هم میکنه کار. اسمت رقم یک دیگه بود 2 مگابایت 2 ای محمدی بود. ها 2000 گفته گربا. ایتی اکای اسمت ایتی 2 ای محمدی ای. ها 2 ای محمدی های ها اول محمدی اومد. او رقمش چند بود اسمت اسمت یک بود اخی. رقم یک بود اکای اسمت رقم چند میگیری شیری نر 2 زائد 2 ای محمدی ای. اکای محمدی در رقمش پفتور درم دیگه اکای اسمت رقمی 1 و 5 یک پنج. اکای اسمت رقمی 2 تا اکای محمدی پفتور درم دیگه شیر نر رقمی 1 و 5 کده میشتم مدروی تمام برادر 300 روبلی میکشیم شیروی نر برادر رقم 1 و 5 کی میدره اکای اسمت رقمی چنده میدره شیری نر 5 اکای محمدی محمدی نه 2 بود. اکای محمدی یا رقم عقب دیگه میگیری و 5 اکای محمدی شیری نه 5 اکای محمدی 2 اکای اسمت 1 اکای میرزا اکای میرزا سوم تا پارتو اکا 1000 روبل پارتو هر دوشو نمیشه و اکای محمدی 5 گرفتی رقمی 2 دکا جون رقمی 2 اکای وایمون گرفت بود اکای محمدی رقمی 5 اکای اکای محمدی شیری نر گفتی که رقمی 5 گیرو خاکا چخالی کنم ای خودش 5 گیر گفت خوب تمام نوشم اکای
محمدی رقم 2 و 5 اکای محمدی اکای اسما شیر نر توقت که رقم 1 دا پافتور مدرو اکای محمد اکای اسما رقم 1 گیری اکای اسما اوکی رقم 1 تا میگیری اکای اسما تمام اکای میرزا شیر نر رقم 1 میگیری اکای میرزا شیر نر نویس تمام اکا هزاری دکی باشه ای دفت میگیری شیر نر اکای میرزا هستی فرد اکا پارتو اکا جان سمتا اوخی اکای میرزا نیده اسمان نیستن اکای میرزا شیر نر سمتا پارتو اکا جان همجا رئیس اومده گای سمتا پارتو شیر نر گاب نشنوه ما این دوان شیر نر اکای میرزا شیر نر همجا رئیس اومده گای شیر نر ممکن نیست او دایروی گاب میشنویم شیر نر تمام اکای محمد رقم اکای محمد پس شیر برادر رو در 5 کارتا را میکشم اکای میرزا شیر نر سمتا پارتو اکا تمام برادر رو در 5 رقم میکشم کارتا را کدام رقم دا میدروی اکای اسمت یک هفته بوده چند سمه 300 روبله اوز اکای اسمت شیرینه رو 300 روبله رفته سه بعدی کن 1000 میشه شیرینه بعدی کن 1000 اکای اسمت حاضی 300 روبله رفته سه هفته میدروی هفته اکای اسمت بعدی کن 1000 روبله سر میشه شیرینه 1000 روبله بعدی کن رفتیم برادرو رقم یک خوله 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادر عزیز 1 2 3 تا اسمت پول نداره نگم سون اکا اسمت سون پارتو اکا اسمت شیری نه 300 روبل پارتو اکا شست دیگر شیری نر بوزه خنب نکر وای یک پستویا یک اکای میرزا شیری نر همجا رئیس آمده که اکا جان قرض دادن نمیشه شیری نر دیدی که اوز نبود اوای ما داد قرض دادم اکا جان اوز دادن نمیشه برایش که گاب میشنویم شیری نر اوزی آمده که همجا پرایورکا میکنه تکمیل بایا دفترویا برادر عزیز با دمو گاب میرسده شیری نر با هم سبب وای که اکا جان سوم تا پاتو رقم یک اوز ایسر قاطرم میکشیم تمام اکا اسمت سوم شما نه شیرای نره بار میخونم اکای محمدی رقم 52 52 اکای محمدی رقم 5200 اکای ریواج رقم 300 روبل داری اکای منوچه رقم 46 1800 روبل داری اکای اسمت رقم 700 برادر عزیز کسی میزنه 1500 روبل او شویده برادرو کسی میزنه 1500 روبل او شو رفتیم رقم 2 رقم 2 12 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 10 تا
رقم 6 رقم 6 11 تا. رقم 7 رقم 7 10 تا شیروی نر. برادر عزیز اینجا رقم دو برادر با 12 اوش چا شیر نر 1500 روبل داری. آخری دو او کیا محمدی اکای محمدی رقم دو با 12 1500 روبل داری شیروی نر. برادران در بازی 1000 روبل رقم های خولی را می نویسیم. اکای اسمت رقم دو. رقم 7 اکای محمد. دو اکای اسمت. اوکی. تمام برادران می نویسیم رقم های 1000 روبله هم می نویسیم شیروی نر. اکای منوچر 1000 روبله شیری نر. اکای منوچر شیری نر 46 اکای منوچر 46 اکای منوچر شیروی نر می نویسیم رقم 135 اکای محمدی نویس رقم تاکا شیری نر نویس 4 اکای ریوچ اکای ریوچ 4 گرفتگان شیری نر رقم 3 1 5 موندگه سون ندارم دیگه. اکای منوچر چند سون دارم اوکی منو چه 1800 5 اکای محمدی. برادر رقم 1 3 کی میگیره 1 3 ریمون نیست یک پنج کی ریمون ریوچ چوکره رقم 5 نیست ریوچ رقم 5 اوخی اما رقم خوشی میکنه محمدی رقم چه دیگه 70 دارم. اکای ریوچ شیری نر رقم 1 3 کدومش میگیره اکا جون گام نیست رقم 3 اکای ریوچ. برادرها رقم 1 کی میگیره شیروی نر می نویسیم رقم 1 موندگه برادرها رقم 1 کی میگیره شیروی نر. او اکای اسمت سون پارتو اکای منوچر شیری نر قرضور میشون تمام بیا پرادا نویسیم اینو نومی قطعی اکی میرزو کتی نویسیم 1 اکای محمد رقم 1 اکای محمد هم محمدی 7 گرفت کو 1 7 بانی تمام اکای منوچر شیری نر 200 روبل می پارتوی شیری نر. تمام اکای منوچر شیری نر کی سون داشت اکای وای 700 اومد کی بود وای نموش سویتلین کی بود ریوچ اکای ریوچ بودن سویتلین 300 داشت تمام محمدی اکای محمد کی اکای محمد 1000 دیگه پارتو اکای محمد شیری نر اکای اسمتلو 1000 اومد نه منوچر 200 مینوس کنی اکای پای اومد 1000 اومد 1000 اکای خاتم محمد چی 1000 داشت خی تمام 4 6 منوچر
شیرای نر رفتیم. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. شیرای نر یه بار میخونم کسی نداره شیخ. اما داره. برادر عزیز یه بار میخونم با دقت گوش میکنیم. اکای اسمت رقم 2 0 0. اکای محمد رقم 1 7 0 0. اکای منوچه رقم 4 6 200 روبل میپرتوی اکا. اکای ریواج رقم 3 0 0. اکای محمدی رقم 5 800 روبل داری اکا جانو. کسی میزنه برادر 6000 روبل او شوا. 6000 روبل او شوا. رفتیم برادر رقم 1. رقم 1. رقم 1 21 تا. رقم 2. رقم 2 21 تا. رقم 3. رقم 3 20 تا. رقم 4. رقم 4 30 تا. رقم 5. رقم 5 20 تا. رقم 6. رقم 6 23 تا. رقم 7. رقم 7 30 تا. شیرای نر واره شد برادر. رقم 7 با 30. رقم 4 برادر با 30. شیرای نر 3000 روبل کسی میداره مرحمت. رقم 4 7 وارش دیگه شیرای نر 3000 روبل کسی میداره مرحمت. دو اکا اسمت 4 7 وارش دیگه دو اکا اسمت. می نویسیم برادر رقم 1 3 5 6 خوله. اکای محمد اکای کی رقم کی؟ اکای ریواج اکای محمدی شیرای نر می نویسیم. سه 1000 روبل کسی میدونه مرحمت برادر عزیز. می نویسیم شیرای نر اکای محمدی اکای ریواج اکای 5 رقم اکای ریواج. رقم اکای 5 ریواج بود. برادر رقم 1 3 6 را کی میدونه شیرای نر می نویسیم. 1 3 6 ریواج 3 بود. محمدی 5. محمدی رو پوز. اکای محمدی رقم 5 پاس کردی اکا. رقم 5 اکای ریواج گیره. اکای محمدی شیری نه رفیق دستی اکا. نویس پاس نباشه پاس نویس. تمام اکای وای میگیرم. 5 اکای ریواج. برادرم می نویسیم رقم 1 3 6 کی میگیره شیرای نه. محمدی بود پاس بنویس نگیرید بود. پاس ده. اک منوچهر. محمدی باید تو. اکای محمدی پاس دی اکا. پاس باشه پاس نویس بود. اومد سویتلینا 3000 اومد. کی؟ کیا موبایل من چی داشتی؟ کیا خامجا پاس تمام اکا چی میشه براتی. محمدی پاس. کیا نمای کی جا. ریواج. ریواج رقمی 5 9 ها رقم 5 9 سویتلینا او 3000 اومد. اسمت. اسم شانس میپرده. اسمت 3000. اکا اسمت 3000 روبل پرتو اکا اسمت شیرینا. اکا منچه رقم نداره. منوچه دواره. دواره اکا اسمت شیرینا پرتو سوما اکا اسمت در 4 رقم خاطر میکشم شیرینا برات.
برادر رقم 136 کی میگیره؟ 136 شیروی نر. Интересно, بود. اما تمام شد. اکا اسم سوم تا پارتو اکا دا 4 رقم کارترم میکشم. اکا اسم سوم پارتو 2 4 5 7 نیسونده. تمام. تمام اکای من اسم شیرین است. شست شیرینر برادر رقم 136 کی میگیره؟ برادر 3000 روبله شیرینر بارا واری کلون میشه. برادر خودشمندو مرحبا. همین رقم بود. یا خیلی خوب. ایسا. از زهرد مارکت که در کورایی نداره 37 داره. ایبروگی هم 37 داره. اینش میمونه. اینش با چند داره؟ نمیشه. پاس. تمام اکا اسمت پاس. برادر در چند رقم؟ در 3 رقم شیروی نر کارترم میکشم. برادر عزیز رقم 4 چنده؟ 4 دو پاس داره. 4 5 7 هم خیلی. برادر رقم 2 پاس اکا اسمت. تمام. 4 5 7 4 5 7 تمام. تمام رفتیم شیروی نر رقم های خولی را در 3 رقم میکشم شیروی نر کسی بزنه و شیم. 4 5 شیروی نر رفتیم 4 5 7 4 5 7 4 5 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تا شیروی نر اینجا میسته. یه بار میخونم کارترم میکشم شیروی نر. اکای محمد رقمی 700 اکای منوچه رقمی 4 200 رو بود میپرتوی اکا. اکای ریواج رقمی 500 برادر عزیز کسی میزنه شیروی نر. کسی میزنه شیروی نر. کسی میزنه برادر 7500 روبله اوش شوه. 7500 روبله شیروی نر. رفتیم کارترم میکشیم رقمی 4 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 20 رقمی 7 رقمی 7 22 تا برادر عزیز رقمی 7 اکیه محمد اکای محمد رقمی 7 با 22 7500 روبله دوری شیرینن. 7500 روبله برادر هسته جلانی یا اون کسی که هسته با 1000 روبله میزده که هسته شیروی نه اوشا. بله برادر کسی میزنه اوشی بدن شود. برادر رقم هم می نویسیم 1000 روبله هسته با برادر آدم 1000 روبله هسته. دو اکای اسمت
برادر 1000 روبله کی میزنه؟ نمیزنه. مکای محمد 1000 روبله نمیزنی اکا. تمام پس اکای محمد می نویسیم برادر بازی 1000 روبله رفته سر شیرای نر. می نویسیم رقم های خولی را. 5 اکای محمدی شیرای نر. می نویسیم رقم 1 2 3 4 5 6. تمام اکای محمد شیری نه. تمام شیر نه نکنید برادر عزیز. تمام برادر رقم 1 3 4 6 7 کی میدونه 1000 روبله شیرای نه. میدونیم رقم های خولی را میگیریم. بازی را میگذارونیم. 13 نفریم برادر فیرده. رقم های خولی هستیم میگیریم. شیرای نر می نویسیم. اکای محمدی شیر نه. دوستا دیگه پارت و اکا جون پست اکای اسمان. تمام برادرو هیچ کنیسته دیگه بازینگر شیرای نه. 300 روبله 500 روبله هیچ کنیسته. با این بازی جنب بست کنیم. شیرای نه. تمام اکای محمد این اوز 7500 میره. شیرای نه هسته اگه اون کس 500 روبله یا 300 روبله میزده که هسته. شیرای نه. برادرو 500 روبله بازی میکنه که هسته. شیرای نر می نویسیم. 500 روبله شیرای نر بازینگر هسته. 500 روبله شیرای نر می نویسیم. چندسون دور اکایی با محمد 7500 خزانش. رقم 4 میده. شیرای نر می نویسیم. رقم های خولی هستن. شیرای نر می نویسیم رقم های خولی را. هفت هزار و پانصد. اکای محمد اینا پول داکای اسمت رفت. شیرای نر 7500 روبله. اکای محمد اینا پول داکای اسمت رفت کن. بله برادرو. بله برادرو خلقای مردم ها جمع شده. شیرای نر بازی 500 روبله سردیم. بازی را میگذرونیم. برادر عزیز وقتی خوب نیست. شیرای نر می نویسیم. اکا اسمت چو میکنی شیر نر کوره. همین روز قریب 20000 زیاد بردی. شیر نر کوره چو میکنی. من وجای تو باشم بیرم بالش را بلند بمونم. از چوی تلخ میگیرم یون باش. 5 اکای منو چیر. 5 اکای منو چیر. اکای بای رقم 4. اکا اسمت رقم تنمس ایوه. سه اکا اسمت دگم رقم بیا گیر. شیر نر اکای منو چیر و رقم 5 3 گیری. 2 اکا اسمت. برادرم می نویسیم. برادر عزیز رقم 167 کی میگیرم؟ 167 500 روبلی.
اکای منوچهر رقم 5 و 3 گرفتم تا اکا 5 و 3 کیسم نداره Minus que isso اسمت داره بود اکای اسمت سون پارتو اکای اسمت شرینار اکای محمد داره بود não deu اکای اسمت لو آمد 500 que vai اسمت لو Rivoje natural. چانسın Jagunçsun lan. اکای ریوچ شرینار سون پارتو اکای ریوچ شرینار اکای محمدی رقم چنده محمدی رقم 5 300 سنگی دوری چخالی رقم 5 اکای 500 روبله اکای منوچهر شرینار سوم 500,000 2000 روبله بگیر اکا اومد اکای اسما شرینار سوم اومد منوچهر بگو 5 زنی تا اکای منوچهر شرینار رقم 3 اخته اکا اکای منوچهر شرینار 3 خولی میگه 3 خوله او میگم چی بود اکای سویتلینه اومد Rivoje. اکای ریوچ Nasıl? 500 No. اکای منوچهر شرینار رقم 5 اخته اکا چند؟ محمدی 5 میگه رقم 3 اخته اکای منوچهر اکای محمدی رقم چنده؟ محمدی رقم اسمت رقم 2 محمدی رقم 5 ریوژ رقم 4 منوچهر رقم 3 اکای محمدی رقم 5 شرینار اکای منوچهر چنده اکا؟ منوچهر 3 چه شما دیگه رقم داد چه کس میدونم 5 بگو زنی تا یک رقم دیگه دیگه دو تا گرفتنی گوشی یا برای سر بگه که اینجا اسمت رقم 2 محمدی 5 5 ریوژ 4 رو 4 منوچهر 3 3 تموم شاشه گیریش کنه بگو شش میگیری و نمیگیری منوچهر شش هفته میگیری بگو اکای منوچهر رقمش 6-7 میگیری اکای منوچهر نویس اکا رقم 3 تا گرفتی رقم 6 هم میگیری اکا بله اکای منوچهر یا رقم شیر نه رقم 3 اخته اکای منوچهر سم داره منوچهر 200 قرض داره اکای منوچهر 700 روبل پارتو اکای منوچهر شرینار 200 روبل قازور شرینار اکای منوچهر شرینار 200 دیگه پارتو اکای منوچهر شرینار منوچهر فرید اکای منوچهر شرینار 200 روبل قازور اکا جون نامت برادر رو در 4 رقم قرطه را میکشم شرینار اکای منوچهر 200 دیگه پارتو شرینار 2 3 4 5 تمام برادر اکای منوچهر رقم 3 اخته شرینار 200 روبل دیگه می پارتو شرینار تمام اکای منوچهر تمام شرینار تمام
رفتیم برادرها چنده؟ 2 3 4 5 2 3 4 5 2 3 4 5 2 3 4 5 1 2 3 4 5 6 7 8 9 تا شیرای نه این اینجا میسته یا بور میخونم. اکای اسمت رقم 2 0 0 اکای محمدی رقم 5 300 روبل داری. اکای ریواج رقم 4 0 0 اکای منچه رقم 3 200 روبل میپرده شیر نه کسی میزنه 1,500 روبله و شیروی نر 1,500 روبله. رفتیم رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 21 تا رقم 5 رقم 5 21 تا شیروی نر رقم 4 5 با 21 رقم 4 با 21 شیروی نر وارش دیگه 700 روبلی کسی میدونه مرحمت چند چند 4 و 5 وارش دیگه 700 روبلی برادرها کی میدونه 700 روبلی شیروی نر در رقم 2 و 3 700 روبلی کی میدونه اکای 2 3 اکای منوچر اکای اسمت شیروی نر رقم 2 و 3 تون وارش دیگه میدونه نمیشه واقعا منوچه شیر نر این رقمو دوباره نبودم فقط رقم 2 و 3 در اومده میتونه تموم شیر نر 2 و 3 کسی میدونه برادرم مرحمت 2 و 3 اکای منوچه رقم 3 اکا اسمت نویس اکا نویس اکا اسمت هستی فردا خودتان کرد هفت اکای محمد شیری نه رقم 7 نیست فقط رقم 2 های اکای محمد رقم 2 فقط شیر نه ایناش در بازی نبودن شیر نه رقم ها در بازی نبودن اگر برادران اجازت یانگوان مایل پوسکای میدروریم شیروی نه رقم 2 اکای محمد برادر کارتا را میکشم بود در 4 کارتا 2 3 4 اکای محمد اومد اکای محمد خودتان 700 روبل bu ki dar kore اکای اسما شیر نر ننویسون وای برادرمون پس نویس بخیالم اکای منوچر سون پارتو اکا 700 پارتو اکای منوچر شیر نر 700 روبله شیر نر 700 روبله شسترگیر شیر نر رفتیم برادر کارتا را میکشیم 2 3 4 5 2 3 4 5 2 3 4 5 شیروی نر 1 2 3 4 5 6 7 8 9 تا برادر عزیز اینجا میسته اکای منوچر مصومش میبیا کارتا را میکشویم منوچر اومد 700 اومد 0 میشه برادر عبور میخونم کارتا را میکشون اکای ریواج رقم 4 0 0 اکای محمدی رقم 5 300 روبل داری اکای منوچر رقم 3 0 0 اکای محمدی رقم 2 0 0 برادر عزیز کسی میزنه برادر کسی میزنه شیروی نه کسی میزنه برادر 2200 روبله او شود 2200 روبله او شیروی نه نه 2300 روبله او شیروی نه 2300
300 روبل کسی میزنه او شوا شیرای نر. 2300 روبل کسی میزنه برادر آشی بدن شوا. رفتیم رقم 2. رقم 2 20 تا. رقم 3. رقم 3 11 تا. رقم 4. رقم 4 10 تا. رقم 5. رقم 5 10 تا شیرای نر. برادر رقم 2 با 20 او شوا 2300 روبل دور یکا. برادر عزیز می نویسیم رقم های پفتوره یا با هم جنبست میکنه شیروی نر. 500 روبل با اصای برادر 10-12 نفر میفیر شیروی نر می نویسیم رقم های پفتوره. شیروی نر می نویسیم. 2 اکا اسمار 5 6 5 6. بله اکای ترینکا تیجی 500 روبل اکا. مدرو اکا. تمام سمتا پارتو 1,500 روبل پارتو سمتا. 4 اکای منوچیر. 1 3 کی میگیره برادر؟ رقم 1 3. سه اکای محمدی. رقم 1 کی میگیره شیروی نه؟ اکای محمد رقم گرفته گه. منوچیر اومد 500 اومد. شیف محمد پوست چند رقم چند نمیگیری واقعی نویسندگه منوچیر. محمد اکای محمد رقم چند میگیری اکا؟ رقم 1 میگیری؟ اکای منوچیر اومد شیف دی تموم. برادرها این رقم 1 ایش که نمیگیره شیروی نر می نویسی. منوچیر نو با کسیم نداره. اکای محمدی سوم پارتو اکا 200 روبل پارتو اکای محمدی. شیری نر سوم پارتو. اکای اسمار ختم سوم پارتو. برادرای عزیز رقم 1 کی میگیره شیروی نر می نویسیم رقم 1 موندگه. گازان اکای اسمار. تمام ای محمد مینوس تمام. 2300 دوش 1800 مینوس. تا کجا نویسندگه وای؟ اکای محمد 1800 سرم 500 مینوس. تمام اکای محمد. پلی اکای اسمت ای محمد. اکای محمدی سوم پارتو 1800 دیگه دورم. اکای محمدی شیری نر سوم پارتو. اکای محمدی هستی فرده شیری نر پول پارتو.
ترینکا شیرینار آقای ترینکا تیجی شیرینار سومه پارتو یا نه آقای ترینکا تیجی شیرینار سومه پارتو یا نه شیرینار او پارتو خسوم تا کی او پارتو خشسرگی شیرینار آقای ترینکا کی هستم یه رجب زاده ما آقای محمدی موشا وخ آقای ترینکا شیرینار پارتو کارته داشت سوما پارتو در 6 کارتا میکشم یکنی مازو روبله پارتو یا که بوکی پاس دیگه کنه وای اومده گیره آقای محمدی 700 اومد افسر 300 دوش گفت 500 دیگه دورا o kısım var. Akay tirinka şerina şırsız gir nagiri ku pas navi saka. Nerede de acaba? Akay tirinka şırsız gir şerina. برادر رقم 5 6 7 1 خوله شیروی نه می نویسیم اکای ترینکا نامه پارتو اسما شیرینا برادر رقم 5 6 7 1 کی میگیره شیروی نه می نویسیم تمام برادر جمع بس میکنیم شیروی نه تا 3 رقم کشم شیروی نه هیچ خلیشی اکای منوچه رقای ترینکا پاس گفت 5 6 7 تا پاس کردم شیری نه ای 5 6 7 تا مینوس نه پاس نه او سخت نشد تمام بیا می سه تا کشتیم بخور ها 3 تا 3 تا هم 3 تا دم میکشیم شب تمام برادرها پیرود تمام برادرها خودت نگیر شیروی نر من نمیگیرم همین دست شیروی نر کارتن نمیگیرم برادرها کسی میزنم یکی مزار رو دیو شما روزیه برادرها تمام برادرها کارتن هم میکشم شیروی نر تمام رفتیم برادر 2 3 4 دا میکشم کسی میزنه برادر یک نیم از روبله و شو
سه کاستا میکشم اکای منوچهر شیرینر سه کاستا میکشم کسی میزنه 1500 روبله اوش بدن شما رفتیم برادرو 2 3 4 2 3 4 2 3 4 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تا شیرینر بله برادر یگان جای خفگی نداره قرطر یه بار کشیدم یه بار میخونم قرطرم میکشم شیرینر اکای اسمت رقم 2 1800 روبل داری اکای محمدی رقم 3 500 روبل داری اکای منوچهر رقم 4 00 برادر عزیز کسی میزنه 1500 روبل اوش شوه 1500 روبل اوش شوه رفتیم برادر رقم 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 20 تا شروع نه رقم 3 و 4 20 تا که دیواره کرده رقم 2 دا کسی میدونه مرحمت رقم 2 اکا اسمت واره 700 سیمه شروع نه خوشمندم مرحمت رقم 2 اکای اسمت اکا اسمت پارتو اکا اسمت سم داره شیف اکا اسمت الله بی پلی اکای محمد مینوس کنم اکا اسمت اکا اسمت نویس شیری نه تمام اکا پلی اول مینوس میکنم اکا هم پلی اکای محمد مینوس میشه Şansın. 700 روبلی رفتیم برادرو اسمت رقمی 7 اکا اسمت شیرنر نمیشه در بازی رقم 2 3 4 بود دیگراش اینو خوب هستن شیرنر فقط همین 3 رقم بازی کرده میشه دیگه اکا بایوش پاس بودن شیرنر رفتیم 2 3 4 2 3 4 2 3 4 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تا اکا اسم شیرنر نمیشه در بازی فقط 3 رقم شیرنر فقط همین رقم 2 در اومده میتونی برادر اینو پاس تا اینو ممکن نیست ده اینو کشتن مدرای رقم 2 اکا اسمت یا تا 2 نفر کشم شیرنر نویس تمام برادر رو دست 3 نفر میکشم برادر عزیز یه بار میخوام گوش میکنیم اکای محمدی رقم 3 500 روبل داری اکای منوچهر رقم 4 00 اکای اسمت رقم 3 اکای اسمت رقم 2 1100 روبل دیگه داری برادر عزیز کسی میزنه چند میشه 3 کرم کسی میزنه برادر 1800 روبل او شوا 1800 روبل او شوا رفتیم برادر رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 22 تا رقم 4 رقم 4 20 تا شروع نه رقم 3 اوش چوا Mahmedi. اکای محمدی رقم 3 کتی اوش چوا شیر نه 1800 روبل دوری اکا جو برادر 500 روبل کس خوشمنده با مرحمه شروع نه 500 روبل میزدگی نویسه اکای محمدی اوش چوا شیر نه 1800 روبل دوری شیر نه اکای اسمت اکای منوچهر اکای محمدی می نویسیم رقم های 500 روبل می نویسیم شروع نه İyi bana bağlı da buna. اکای محمد شیرنر اکای اسمت یاد است بازی کرد شیرینر اکای محمد اکای اسمت شیرنر یا بازی 700 روبل داد دروم شیرنر 1100 روبل مونده اکای محمد برادر اکای پاس اکای منوچهر پاس اکای محمدی نویس شیرنر اکای اسمت نویس شیرینر اکای باید چانسون دارم Mahmedi. پاس تاکا Orhan Akın.
бародаро ҳама пасте шерои нар ҳама пасте Doğru benovisam baba. тамом бародаро ҳама каса зиндаву сарбаланд бошад. Тогда где-то баъди ба соати 12-11 Москва шерои нар бо эфир мешавад. Хоҳишмандон марҳамат, одамое ки сум доре бародаро дар ватсапҳои мо нависе, дар ҳамин ватсапи мо нависе, сумотон возврат мешавад. Шерои нар ҳама каса зиндаву сарбаланд бошад. Шерои нар бо соати 11 Москва сар метем. Хоҳишмандон марҳамат, зиндаву сарбаланд бошад. Шерои нар рафтем.